أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كىتابۇت تەبىرى. بۇ چۈشلەرگە تەبىر بېرىشنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى چۈشلەرگە تەبىر بېرىش. ئەمدى بۇ تەبىر دېگەن نېمە؟ تەبىر دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ يەردە ئەمدى ھېلىقى تەبىر. تەبىر دەپ كەلسە، ئەسلى ئەرەبچىنىڭكى ئۆزىدە مۇشۇ بىر ئادەم ئۇخلىغان ۋاقتىدا ئۆزىدە كۆرگەن شۇ چۈشنىڭكى ئۆزىگە، ئۇ چۈش ئانداقكەن ياكى مانداقكەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئاشۇنداق دەپ، يەنى ئىبارە سۈرۈپ گەپ قىلىپ، مانا ئاشۇنى دېگەن بولسا، بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ تەبىر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتايدۇ. ئاتاپ ئاندىن، يەنى چۈشكە نېمە بېرىپتۇ؟ تەبىرى رۇيا. يەنى چۈشكە تەبىر بېرىپتۇ دەپ مۇشۇنداقچۇ ئاتايدىغانچۇ گەپ. ئەمدى بۇ چۈشكە تەبىر بېرىش دېگەن گەپنىڭ ئۆزى، بىز تەبىر بېرىش دېگەن گەپنىڭ ئۆزىمۇ ئەرەبچە تىلدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن نېمە ئۇ بىر گەپ. ئەسلى تەبىر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنە ئىستىلاھنىڭكى ئۆزىدە شۇ چۈشكە تەبىر بېرىش دېگەن نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ گەپنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ تەبىر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى چۈشكە تەبىر بەردى دېگەن گەپ، شۇ زاھىر، يەنى ئۇبۇر، يەنى ئۆتتى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن زاھىردىن باتىنغا، يەنى چۈشنىڭ ئۆزى بۇ بىر مەنىۋى، بۇ باتىنىي، يەنى ئۇنى بىر ئادەمنىڭ ئۆزى ھېلىقى ھېسسىي نېمە ئارقىلىق بىلگىلى بولمىغاندىن كېيىن، ئۆزى ماۋۇ زاھىردا تۇرۇپ، شۇ يەردىكى ئىشلارنىڭكى ئۆزىنى ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ نېمە قىلدى ئۇنىڭغا، مانا ئۇنىچۇ دېدى دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن، يەنە بىر مەنىنىڭ ئۆزى، تەبىر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە ئەن-نەزەر، يەنى ئېتىبارغا ئېپتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئېتىبارغا ئېپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يەنى شۇ ئېتىبارغا ئېپتۇ دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم، يەنى ئەقلىي تەپەككۇر ئارقىلىق بۇ ئادەم ئۇنى ئىشقا سېلىپ، يەنى نەزەر قىلىپ، يەنى دىققەت قىلىپ، ئەقىل ئىشقا سېلىش ئارقىلىق شۇ يەردىكى ئەھۋاللارنىڭ ئۆزىنى شۇنداق، ھە، دەپ، ئۇنىڭدىكى ما زاھىر ئەھۋاللارغا قاراپ، ئىككىسى سېلىشتۇرۇپ، يەنى تەبىر، يەنى ئىبارەت، ئېتىبار ئېپتۇ دېگەن گەپ، ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلدى؟ مۇشتاق سېلىشتۇرۇپتۇ. شۇ سېلىشتۇرۇش ئارقىلىق نېمە قىلدى بۇ ئادەم؟ ئۇنىڭغىچۇ گەپ قىلدى، يەنى يەكۈن چىقاردى دېگەن نېمىدە بولىدۇ؟ ئېتىبارچۇ، گەپچۇ بولىدۇ. يەنى ئېتىبارغا ئالدى. مانا ئېتىبار ئېلىڭ، فەئتەبىرۇ يا ئۇلىل ئەلباب دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ، مانا ئېتىبار ئېلىڭلار دېگەن گەپ. يەنى مۇشۇ زاھىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنى ئەنە نېمە قىلىپ، ئۇنىڭدىن ھېساب قىلىپ، ئۇنىڭغا دىققەت قىلىپ قاراپ، ئاندىن كېيىن بۇنىڭكى يەنە بىر تەرىپى بار، مەنىۋى. شۇ نەرسىگە سىلەر نېمە قىلىڭلار، ئۇنى دەلىل قىلىپ، مۇنداق، مۇنداقچۇ دەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەسلىدە بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۇبۇر. يەنى ترانزىت ۋىزا. يەنى يەنە بىر يەردىن مۇنداق چۈشۈپلا ئۆتۈپ كەتكەن شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى بىر يەردىن يەنە بىر يەرگە ئۆتۈپ كەتكەننىڭ ئۆزىنى ئۇنى ئۇبۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ. شۇنىڭدەك، مەسىلەن، پاراخوت ۋە ھاكازا بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدە مانا ئۆتۈپ كەتتى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇبۇر دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئېتىبار، مانا بۇ ئىبرەت ھەم ئېتىبار دېگەن گەپنىڭكى ئۆزىدىن شۇ ھېلىقى كۆز كۆرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئۇنى ھېسابقا ئېلىپ، كۆز كۆرمىگەن نەرسىگە نېمە قىلىش، ئۇنىڭغا ئاساس قىلىپ ئوخشىتىشچۇ شۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا بۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. شۇڭا ئەرەب تىلىدا بۇ يەردە ئەبەرتۇ يەئبۇرۇ ئۇبۇر، يەنى دەپ مۇشۇنداق دەپ ئاتىلىدۇ. ئۇ، يەنى ھەم ئەببەرە يۇئەببىرۇ تەبىر دەپمۇ ھەم سۇلاسى مۇجەررەت، ھەم سۇلاسى مەزىد، ھەر ئىككىلىسىدىكى نېمىسىدە بۇنداق دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتىلىدۇ. ھەم ئۇنداق دەپ لۇغەت ئەسلى مەنىسى شۇنداق چېچىلدى. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى چۈشكە نېمە قىلدى؟ تەبىر بەردى. يەنى چۈشكە تەبىر بەر دېگەن گەپ ئۇ ئادەمنىڭكى مەنىۋى تەرەپنىڭكى ئۆزىنى، ئۇنى ئاڭلاپ يا ئۆزى بىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىكى ما زاھىرغا ئوخشىتىپ، ھە، مانى كۆرگەن، ما مانداق دۇنيادا ھازىر كۆرۈۋاتقاندىكى زاھىر ئىشىمىزدىكى مانا مۇنداقكەن. شۇنى قارىغان ۋاقتىدا ئۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەن ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە بولدى بۇ؟ يەنى ئاشۇنداق ئوخشاپ قالدى، ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ، مۇنداق بولىدىكەن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. شۇڭا بۇ تەبىر دېگەن گەپچۇ شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن رۇئيا. رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەسلى كىتابۇ تەبىرى رۇئيا. چۈشكە تەبىر بېرىشنىڭكى كىتابىدۇر دېگەن گەپنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇ قىسقارتمىسى شۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە تەبىر. ئەمدى رۇئيا. رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا نېمە دەيمىز ئۇنى؟ ئۇيغۇر تىلىدا ئۇنى چۈش دەيمىز. رۇئياسىدا كۆرۈپتۇ دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، گەپمۇچۇ بار. ئەمدى بۇ رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزى رائا، ئەسلى بۇ رائا يەرئا ياكى رائا يارا دېگەن گەپنىڭ ئۆزى رۇئيەت ۋە رۇئيا، رەئيۇن دەپ ئۈچ خىلچۇ كېلىدۇ. كەلگەننىڭ ئۆزىدە رۇئيا مەنىسى كەلگەن ۋاقتىدا پۇئلا ۋەسىگە بىنائەن يۇسرا دەپ مۇنداق كەلگەن بولسا، بۇنى پەقەت بىر ئادەمنىڭ ئۆزى ئۆلگەن نېمىدىن كېيىن، ئۇخلىغاندىن كېيىن، يا شۇ ئۇخلىغان ۋاقتىدا كۆرگەن ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا ئۇنى رۇئيا شۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە رەئيەتۇن ياكى رۇئيەتۇن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇنى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزى بىلەن رەسمىي نېمە قىلدى؟ كۆردى. يەنى كۆزى بىلەن نېمە قىلدى؟ ئۇنى كۆردى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنە بىر مەنى كېلىدۇ، رائا يارا رەئيەن دەپ. يەنى ئۇ چۈشتە نېمە كۆردى؟ ئۇنى كۆردى. كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى ئەپئال قىلىپ بولۇپ، بۇ يەنى قەلبىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ماۋۇ پىكىردە، خىيالدا بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى كۆردى، ئۇنى شۇنداق چۈشەندى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇنى مەنىچۇ بولىدۇ. يەنى ئىككى زىت نەرسە بولغان بولسا، شۇنىڭكى بىر تەرىپىنى ئۇ ئادەم تەرجىھ قىلىپ، يەنى ئۇنى پىكىر يۈرگۈزۈپ، مۇنداق نېمە قىلىپ، ئۇنىڭكى ماكەن ياكى بولىدىكەن يا ما ئەمەسكەن دەپ ئاشتاق قىلغان بولسا، بۇنى ئەرەبچە تىلدا نېمە دەيمىز؟ ئۇنى رەي دەپچۇ ئاتايدۇ ئەمدى. رەي، يەنى پىكىر دېگەن نېمىدە ئۇ، يەنى قەلبىي، يەنى مەنىۋى، ئەقلىي كۆزى بىلەن نېمە قىلدى؟ ئۇنى كۆردى دېگەن گەپ بولدى. بۇ چاغدا ئەپئال قىلىپ. ئۇ چاغدا رۇئيەتۇن بولسا، ئۇ چاغدا نورمال بىر نېمە بولىدۇ ئۇ؟ پېئىل بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئەپئال قىلىپمۇ بولماي، ئۇنىڭكى مەپئۇلى بىر دانە مەپئۇل كېلىدۇ. ئەمما بۇ ھېلىقى نېمە، رەي مەنىسى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلب، يەنى ئەپئال قىلىپ بولۇپ، ئىككى مەپئۇل كېلىدىغان گەپ. ئەمدى ئۇنىڭدا رۇئيا مەنىسى كەلگەن ۋاقتىدا، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەئەيتۇ رۇئيا دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىر مەپئۇلچۇ كېلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزىدە توختىلىمىز. ئەمدى رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزى چۈشتە كۆرگەن دېگەن نېمە؟ نەرسە كېرەكچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن چۈش دېگەن نېمە؟ چۈش دېگەن نېمە؟ ئەمدى چۈش دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇنى قاراپ ئەمدى ھەر خىل ئاشتاق نېمە قىلىدىكەن، ئۇنى چۈشەندۈرىدىكەن. بۇنىڭكى ئاساسىسى، مانا پۈتكۈل كائىناتنىڭكى پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا ياراتقاندىن كېيىن، مەيلى ئۇ، مەيلى كۆزىمىز كۆرگەن بولسۇن، كۆرمىگەن بولسۇن، روھىي، مەنىۋى، يەنى يەنە بىر دۇنيادىكى نەرسە-كېرەك بولسۇن، ھەممە نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇنى نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى زاھىر، ئۇخلىغانمۇ، ئۇخلىمىغان، يەنى مۇشۇنداق ئۇخلىمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ھايات، يەنى مۇشۇنداق ئۇخلىمىغان ھالەتتە ماڭغان ۋاقتىدا ئۇ ئاللا تائالا ئۇ ئىنسانغا ئۆزىگە پىكىر، خىيال، ھەممە نەرسە-كېرەكنى نېمە قىلغان، ئۇنى ماڭغان، تۇتقان، كۆرگەن دېگەن نەرسە ياراتقان. ياراتقاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى، ئۇخلىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى قەلبىگە ئاللا تائالا مانا ئاشۇنداق بىر خىل ياراتقان بىر خىل نېمىلەرنىچۇ سالىدۇ. سالغاندىن كېيىن بۇ سېلىشنىڭكى ئۆزىدە ئاللا تائالا شۇ ياكى ياخشى پەرىشتەنىڭكى، يەنى پەرىشتەنىڭكى ۋاسىتىسى بىلەن ياكى بولمايدۇ، ئۇ ئىنساننىڭكى ھېلىقى يامان، مانا ئۇنداق بولۇپ قالغان بولسا، مانا شەيتانىي قىلىق بىلەن ئۇنى ھىلىم دەيدۇ. مانا شۇڭا چۈشنىڭكى ئۆزى ياخشى چۈش، يامان چۈش دەپ ئىككىگە نېمە قىلىدىغان گەپ، ئۇنى بۆلۈنىدىغان گەپ. بۆلۈنگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇچۇ ئاشتاق نېمە قىلغان، ۋۇجۇدقا كەلگەن ئاشۇنداق كەلگەن نەرسىچۇ ئۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىكى بۇنى قاراپ ئاندىن كېيىن يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى ئادەملەرنىڭكى چۈش كۆرۈشنىڭ ئۆزى، مانا بىر قانچە خىل بولۇپ، ئۇنىڭكى چۈش كۆرۈشنىڭ ئۆزى بىر ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ ئۇخلىمىغان ۋاقتى ئۆزىدە، مۇشۇ جەمئىيەتتە ئارىلاشقان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ يەردە كۆرگەن بۇ ئادەمنىڭكى كۆزىدە، قۇلىقىدا كۆرگەن ئاشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۇخلىغاندىن كېيىن ئۇنىڭكى سىمۋولى بولغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىچۇ كۆرىدۇ. ياكى بولمايدۇ، بۇنىڭدىن كېيىنكى ياخشى مۇئمىن بولۇپ قالغان بولسا، كۆرگەن بولسا، ئۇ چاغدا بۇنىڭدىن كېيىنكى ئىشنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ئۆزىنى، بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ كۆرىدۇ. بۇ كۆرۈشنىڭ ئۆزى ئەسلى ئالەمى مىسال دەيدىغان بىر ئالەم بار. دەپ ئاشۇنداق نېمە قىلىپ چۈشىنىدۇ. بىرسى بىز ياشاۋاتقان بىر ئالەم. يەنە بىرسى دوزاخ، يەنى بەرزەخ ئالىمى. يەنە بىرسى ئاخىرەت ئالىمى. يەنە بىرسى ئالەمۇل مىسال دەيدىغان بىر ئالەم بار. بۇ ئالەمۇل مىسال دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ياراتقان مەۋجۇداتنىڭكى، يەنى مۇشاھەدە قىلىپ كۆرۈۋاتقان مۇشۇ ئالەمنىڭكى يەنە بىر ئالەم باركى، بۇنىڭكى ئاشۇنى بەلگىلەيدىغان، يەنى بىز كۆرگىنىمىز مۇشۇ. ئۇنىڭكى يەنە بىر دۇنيادا ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى كۆرۈلىدىغان بىر خىل ئۇنىڭكى شەكلى، مىسال ئوخشىشىچۇ بار. ئوخشىشى بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا چۈشۈپ تۇرغان بولسىمۇ، بۇ ئادەمنىڭكى روھى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، باشقا ھەدىسلەردە بار. بۇ قانداق بولدى دېگەن ۋاقتىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، مانا بىر ئادەم ئۇخلىغان ۋاقتىدا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئاشۇ روھىنى تۆپىگە ئەچىقىپ، يەنى جىسمىدىن چىقىرىپ، ئۇ يەردە ياخشى ياماننى ئاشۇنداق كۆرسىتىپ، ئۇندىن كېيىن مۇشۇنداق قىلىدۇ دېگەن مەزمۇن نېمە بار ھەدىس بار. بۇنى ئاساسەن بۇ ئىنساننىڭ ئۆزى شۇ كەلگۈسىدە بولغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يا بوۋاتقان يا كەلگۈسىدە بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭكى بىر خىل ئىشنىڭكى سىمۋولى ئۇ يەردىچۇ باغلامىدۇق ھېلىقى، مەسىلەن، بىر نەرسە كېرەكنىڭ ھەممىسى ئاشۇ مەركەزگە ئەكىپ مۇنداق قىلىپ قويغاندەك، شۇ نەرسىنىڭكى ۋۇجۇدى ئەينەكتەك شولىسى چۈشكەندەك، ئاشۇنداقچۇ چىقىپ تۇرىدۇ. چىقىپ تۇرغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن روھنىڭكى ئۆزى ئۇ يەرگە بېرىپ ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى كۆرىدىغان گەپ. كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى كۆرىدۇ، كۆرگەندىن كېيىن، ئويغانغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى كۆرۈپ، ھە، مۇنداق ئىش بولىدىكەن، يا ئانداق ئىش بولىدىكەن دەيدىغان نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئۇ چۈش كۆرگەن ۋاقتىدا، ئەگەر بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇئمىن كىشى بولغان بولسا، ئۇنداق بىر ئادەمنىڭ چۈشى مانا پەيغەمبەرنىڭكى چۈشىگە ئوخشاش، ئاشۇنداق بىر نېمە بولغان بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىمام بۇخارىينىڭ دېگىنىدەك، مانا 46 پادىچىنىڭكى بىر پادىچى بولغان بولىدۇ. يەنى بۇ راست. يەنى نېمە بولىدۇ؟ ئۇ راست دېگەن گەپ بولىدۇ. بۇ راست بولۇشنىڭ ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇچۇ بولىدىغان گەپ. يەنە بىر چۈشى بار، ئۇ راست بولمىغان، يەنى ئەزغاسۇ ئەھلامىن دەيدىغان ئاشۇنداق نېمە بار؟ چۈش بار. يەنى قالايمىقان. ئەزغاس، ئەھلام، ھىلم، ھىلمۇن، ھۇلمۇن، ئەھلامۇن دەيدۇ، چۈش دېگەن گەپ، ئۇنى يامان چۈشنىڭ ئۆزىنى ئەرەبچىدە ھىلمۇن، ھۇلۇم دەيدۇ. ئەھلامۇ ئەزغاسىن. يەنى قالايمىقان نېمە؟ چۈش. يەنى قالايمىقان دېگەن گەپ. ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلمەي، بىر مۇنچە چۈش كۆردۇق. چۈش كۆرۈپ ئۇنى ئۇقۇپ بولالمىدۇق-دە، مۇشۇنداق قىلىپ، ئۇ نېمە؟ ئەزغاس ئەھلامىن. شۇ بولىدۇ. يەنە بىر چۈش بولىدۇ، يەنى ئەسكى. يەنى بۇ ئادەمگە نىسبەتەن ئوبدان نەرسە شۇ، نېمە قىلمايدىغان گەپ ئۇ. كەلمەيدىغان گەپ ۋە بولمايدىغان گەپ. بۇنىڭغا قارىتاپ، يەنى چۈشۈپ كەتكەن، قورقۇپ كەتكەن، بىر ئىش قىلىپ كەتكەن. مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئۇ چۈشلەرچۇ بولىدۇ. ئەمدى بۇ چۈشنىڭ ئۆزىدە، يەنى بەزى ئادەملەرنىڭكى شۇڭا ھەر يەنى كەسپىدىكى، ھەر كەسپى، ھەر تۈردىكى ئىنسان، يەنى ئالىملارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى چۈشىگە قاراپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى تەبىرچۇ بەرگەن. بىزنىڭكى مانا ئىسلام دىنىمىزدا مانا قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەبىر بېرىشى ۋە ئۇنىڭدىن كېيىن مانا ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇنداق چۈشكە ئاشۇنداق تەبىر بېرىشى قۇرئان ھەدىسكە ئاساسەن، بۇنىڭغا قارىتا بۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ، شەرھلەيدۇ. ئەمما دۇنيادىكى پەننىي ئىلىملارنىڭكى نېمىسىمۇ بۇ چۈشنى بىر خىل ئۆزىگە قارىتا نېمە قىلغان گەپ، ئۇنى ئاشۇنداقچە تەسۋىرلەپ دەيدىغان گەپ. چۈشتە بولغىنى راست. ھەممىسى مانا ھازىر بەزى چۈشنىڭ ئۆزىدە ھەر خىل نەرسە كۆرۈپ، ئۇنى مانا ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق كۆرۈۋاتىمىز، يەنى كىنو بىر نەرسە چۈش كۆرۈپ ئەمەلىيەت بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بۇلار راست. بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى ئاشۇنداق ئىشىنىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭكى، چۈشنىڭكى ئۆزىدە يەنە بىر خىل چۈش بار، ئۇ يالغان چۈش. ئەزغاس ئەھلام. بۇنداق بىر چۈش بار. ئەمدى ياخشى چۈش بولغان بولسا، ئۇ مۇبەششىرات، ئۇ بۇشرا دەپ ئاتىلىدۇ. ئەگەر يالغان، يامان مۇنداق چۈش بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بۇ؟ ھۇلۇم. ھۇلۇم بولۇپ، ئەگەر ئاشۇنداق كۆڭلى ياقمىغۇدەك بىر چۈش كۆرگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، مېنى تۆۋەندىم ھەم دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ مانا سول تەرەپنىڭ ئۆزىگە بۇ ئادەم تۈكۈرۈپ، ئاللا تائالادىن بۇنداق بىر ئىشنىڭكى بولۇپ قېلىشنىڭكى ئالدىنى، مانا، ئالىدىغانغا ئاللادىن ئىلتىجا قىلىپ، ئاللاغا شۇ نېمە قىلىمىز، ئۇنىڭغا دۇئا قىلىمىز. شۇنىڭدا بۇنداق بىر چۈشنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم نېمە قىلماسلىقى كېرەك، ئۇنى دېمەسلىكى كېرەك. يەنە بىرسىنىڭكى چۈشنى دېگەن ۋاقتىمىزدا جەزمەن ئوبدان ياخشى ئادەم دېيىش كېرەك. چۈنكى چۈشنىڭكى ئۆزى يەنە باشقا نېمىدە، يەنە قانداق دېگەن بولسا، شۇ چۈشنىڭكى نېمىسى ئالدى بىلەن شۇ كۆرگەن چۈشنىڭكى قارىتا بىر ئادەمنىڭ چىققان ئاغزى گەپ شۇنداقچۇ بولۇپ كېتىدىغان ئىشچۇ بار. يەنە بۇنىڭغا قاراپ مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، دىققەت قىلىش كېرەك دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتايدۇ ئەمدى. يەنى بۇ چۈشنىڭكى قانداق نەرسە دېگەننىڭ يۈزىدە جىق ئاشتاق نېمىلەر بار. ئاشۇنداق كۆز قاراشچۇ بار. ئەمدى يەنە بەزىلەر كۆرگەن چۈشنىڭ ئۆزى بۇ مەنىۋى مەقۇل بىر ئىش بولۇپ، ئۇنىڭكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئۆزى ئۇخلىغاندىن كېيىن ئۇنىچۇ كۆرىدۇ. شۇ كۆرگەندىكى بۇنىڭ ئىچىدە بىرسى ياخشى چۈش، يەنە بىرسى ئاگاھلاندۇرىدىغان، مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ چۈشچۇ بولىدۇ، دەپتۇ ئەمدى. باب أول ما بدأ به رسول الله صلى الله عليه وسلم من الوحي الرؤيا الصالحة. بۇ بىر بابتۇر. بىر نېمىسىكى ئەۋۋىلىكى باشلاندى ئۇ نەرسە بىلەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشلانغان نەرسىنىڭكى بىرىنچىسىكى ئۇ نېمىدىن ئىدى؟ ۋەھىيدىن ئىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا تەرەپتىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋەھىي دېگەن گەپنىڭ ئۆزى تۇنجى قېتىم باشلانغان ۋاقىتتىن باشلاپلا بۇ نېمە بولغان ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ پەيغەمبەر شۇ ئاتالغان. يەنى 40 ياشقا شۇ كىرگەن ۋاقتىمىزدا. ئۇنىڭكى ئالدىدىكى بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنداق بىر نەرسە ھەم بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئەمەستى؟ پەيغەمبەرچۇ ئەمەستى. 40 ياش كىرگەندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ پەيغەمبەر شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەھىيدىن مانا تۇنجى قېتىم بولغان نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە بولغان؟ رۇئيا سادىق بولغان. يەنى رۇئيا سالىھە. يەنى بىر چۈشكى، ئۇ چۈش نېمە ئىدى؟ ياخشى. يەنى شۇنداق كۆرگەن، شۇنداق كۆرگەن ئادەم شۇ چۈشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم شۇنداق ئويغاندىغاندىن كېيىن ئۇ ئادەم ۋىللىتە، مانا ئۇ ئادەمنىڭكى كۆڭلىنى ئاچىدىغان، ھەم ئەمەلىيەتكە ئۇيغۇن، ھەم راست. شۇ دېگەندە قانداق دېسە، شۇ چۈشنىڭ ئۆزىدە قانداق كۆرگەن بولسا، ئەمەلىيەتتە ئەتىسى يا بىر قانچە كۈندىن كېيىن ئەمەلىيەتچۇ بولغان. مانا مۇشۇ ئىشچۇ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىينىڭكى ئىچىدىن تۇنجى قېتىم كۆرگەن، بىرىنچى قېتىم ۋەھىي بولما. چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن چۈشنىڭكى ئۆزى ھەممىسى نېمە دەيمىز ئۇنى؟ ۋەھىي دەيمىز. بۇ نېمە بولىدۇ؟ ۋەھىي بولىدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ، مۇشۇ ئەھۋال، يەنى چۈش كۆرسە چۈشنىڭكى ئەينەن شۇنداق بولۇشنىڭكى ئۆزى 6 ئاي ئەتراپىدا مۇشۇنداقچۇ بولغان. شۇ 6 ئاي دەپ ھېسابلاپ، يەنى تۇنجى قېتىم شۇ چۈشتىن باشلىغان، چۈشتىن كېيىن ئاندىن كېيىن شۇ، يەنى چۈشتە كۆرۈپ يا ئانداق كۆرگەن، يا مانداق كۆرگەن، شۇنىڭدا بەزى ۋەھىيلەر كەلگەن. كەلگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئەمەلىيەتتە ئاندىن كېيىن ما تۆۋەندە دېگەندەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىرا تېغىغا بارغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن رەسمىي مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق ئىقرا دېگەن سۈرە نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئايەتچۇ چۈشكەن. مانا شۇ ئىقرا چۈشنىڭ ئارىلىقىدا، شۇ ھېلىقى چۈشنىڭكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا 5-6 ئاي ئەتراپىدا قانداق چۈش كۆرسە، مانا ئۆزى ئۇخلاپ قالغاندىن كېيىن، ئەينەن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى شۇنداقچۇ، ئاشۇ ئەينى كۆرگەندەك ئاشتاقچۇ بولاتتى. بولغاندىن كېيىن شۇنىڭغا قاراپ، ھە، بىر ئىش بولىدىغان ئىشمەمدۇ دەپ، ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى دېمەك، بۇ راست ئىكەنلىكىنى، چۈشىدە نېمىنى كۆرسە، ئەتىسى بىر ئادەم بىر ئىش بولسا، شۇ، ئويغاندىن كېيىن، ھە، بۇنىڭغا قاراپ مۇنداق بوپتۇ دەپ ھەم ئەمەلىيەتتە ھەم ۋەھىي كەلگەن، بۇنىڭ بىلەنچۇ باشلانغان. يەنى چۈشنىڭكى ئۆزى ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. ھەم ئۇنىڭغا سەل قارايدىغان نەرسىچۇ ئەمەس. ھەمدە ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەرلەرگە مۇشۇنداق كەلگەندىكىن، شۇنىڭ ئىچىدىمۇ مانا قالغان پەيغەمبەرلەرگە ھەم دېيىلىدۇ، يۈسۈپ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەندەك پەيغەمبەرنىڭ گېپى بار قۇرئانى كەرىمدە. مانا ئاشۇ چۈش كۆرگەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ چۈشنىڭ ئۆزى بۇلارغا نىسبەتەن ئەينەن ۋەھىي بىلەن ئوخشاش. ئەينەن نېمە؟ ۋەھىي بىلەن ئوخشاش. ئۇنى ۋەھىي دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كۆرگەن چۈش، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما گېپىنى قىلىشى، چۈنكى بىزنىڭكى رۇئيا توغرۇلۇق قىلىدىغان گېپىمىزنىڭكى ئۆزى قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنى ئىزاھلاپ، شەرھلەپ بەرگەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا قۇرئاننىڭ چۈشۈشىنىڭكى ئۆزى قانداق بولغان؟ مانا نېمە بىلەن باشلانغان؟ رۇئيا بىلەن باشلانغان. يەنى چۈش بىلەنچۇ ياخشى چۈش كۆرۈش ئارقىلىق باشلانغان. باشلانغان بولغاندىكىن، يەنى دېمەك، چۈشنىڭكى ئۆزى جەزمەن ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان نەرسىچۇ ئۇ. ئەمدى كۆرگەن ئادەمگە نىسبەتەن قانداق بولدى؟ ئەمدى تېبابەت ئىلمى ۋە ھاكازا. مانا بۇنىڭغا ئاساسەن، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى سودا نېمىسى ئېشىپ كەتسە مۇنداق كۆرىدۇ. ئۇ ئادەمنىڭكى سوۋغا ئېشىپ كەتسە مۇنداق نەرسە كۆرىدۇ. ئۇ ئادەمنىڭكى سەپرانى كۆرسە مۇنداق، ئۇ ئېشىپ كەتسە مۇنداق كۆرىدۇ دېگەندەك ئاشۇنداق بىر گەپ بار. لېكىن شۇنىڭكى تەسىرى بولۇپ، چۈنكى بۇ بەدەننىڭكى ئەھۋالى شۇنداق بولغان ۋاقىتتا بەدەننىڭكى ئۆزىدىن ئۇ ئادەمنىڭ روھىيىتىگە رەسمىي تەسىر قىلىدۇ. ئۇ بىر نېمە؟ چۈشەنچە. ئەمدى بىزنىڭكى بۇ يەردە دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنى ئۇنىڭدىن خالىي بولغان، رەسمىي چۈشتە بولغان نەرسىلەرنىڭ ئۆزى، چۈنكى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك ئالەمۇل مىسال ياكى بولمايدۇ. شۇ يەنە بىر مەنىۋى دۇنيانىڭ ئۆزىدە بولىدىغان ئىشنىڭكى شەكلى ما دۇنيادا بىز مۇنداق كۆرگەن بولساقمۇ، لېكىن ئۇ يەردىكى ماھىيەتنىڭ نېمىسى باشقا خىل بولىدۇ. ئۇنى ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى پەيغەمبەرچۇ كۆرىدۇ. كۆرگەن بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇنداق بىر چۈشنىڭكى ئۆزى ئۇ نېمە؟ ئۇ راست. نېمە ئۇ راست؟ ھەم ئەمەلىيەتكە نېمە؟ ئۇيغۇن. مانا بۇنداق بىر ئىلتىپاتنىڭكى بولۇشى، مانا ئاللا تائالاغا ئەڭ يېقىن بولغان كىشىلەرگىچۇ بولىدۇ. ئەڭ يېقىن بولغان كىشىلەر نېمە؟ پەيغەمبەر. ئۇنىڭدىن كېيىن كىم؟ ئەۋلىيالار، مۇتتەقىلار، مۇئمىنلار. مانا نېمىلەر؟ مۇشۇلار. مانا مۇشۇنىڭغا ئاللا تائالا بۇ ھەممە ئادەمگە بېرىدىغان نەرسە ئەمەس. بۇنىڭغا قارىتا ئۆزىگە ئەڭ يېقىن بولغان بىر ئادەمگە نېمە قىلغان گەپ، ئۇنى بېرىدىغان گەپ. ئەمدى يېقىن بولمىغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا بەزى ئادەملەر بولۇپ قالامدۇ، بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. ئۇ بىر ئومۇم نېمە ئەمەس، ئەھۋال ئەمەس. بەزى ئادەملەر شۇنداق بولۇپ قالغان بولسا. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇللا ئىبنى مۇھەممەد. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇراززاق، دېدى ئابدۇراززاق، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مەمەر، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئۆرۋە ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن، دەيدۇ. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئائىشەم دېدى. بىر نېمەسىنىڭكى بىرسى، بىرىنچىسىكى باشلاندى ئۇ نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا باشلانغان نەرسىنىڭكى بىرىنچىسى، يەنى ۋەھىيدىن. ۋەھىيدىن بىرىنچى قېتىم باشلانغان نەرسە نېمىتى دېسە، رۇئيا سادىق ئىدى چۈشتە. يەنى رۇئياكى ئۇ راستچىل. يەنى كۆرگەن چۈشنىڭ ئۆزى ئەمەلىيەتكە نېمە؟ ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىكى بۇ نېمە بولىدۇ؟ راست چۈش بولىدۇ. يەنى چۈشنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى رۇئيا سادىقە، يەنى سالىھە. يەنە بىرسى نېمە؟ رۇئيا كازىبە. كازىبە بولۇپ، يەنى ئەزغاسى ئەھلامىن دېگەندە قالايمىقان چۈشۈرۈپ، بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقمايدىغان، ھەم ئۇ ئىشنىڭكى ئۆزى، ئۇ چۈشنىڭ ئۆزى، ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمايدىغان ئاشۇنداق ناچار، مۇشۇنداق كۆپ سانلىق ئىنسانلار مۇشۇنداق بولىدۇ. بۇ چۈشنىڭ ئۆزى نېمە؟ رۇئيا كازىبە بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ ياخشى ئەۋلىيا، ئاشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئۇچۇ كۆرىدۇ. بۇ يەردە پەيغەمبەرلەرنىڭكى مانا ۋەھىي دەپ قاتارغا ئالغاندىكى بۇنىڭ چۈشىنىڭكى ئۆزىنى، بۇنىڭغا ئەگىشىشىمىز نېمە؟ بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ۋاجىپ. ئۇنىڭغا جەزمەن نېمە قىلىمىز؟ ئۇ پەيغەمبەرنىڭكى چۈشىگە ئەگىشىمىز. قانداقكى ئەمەلىيەتتە شۇنداق بولغان، ۋەھىي بولغان بولسا، قۇرئانى كەرىم ئەنە ۋە ئاشۇنداق بولغان بولسا، بىز ئۇنىڭغا نېمە قىلىشىمىز، ئەگىشىشىمىز ۋاجىپتى. ئاللانىڭ سۆزى بولدى. ئەمدى چۈشىدە كۆرگەن نەرسىگىمۇ ئۇنىڭغا شۇنداق ئەمەل قىلىش نېمە بولىدۇ؟ بىز پەيغەمبەرنىڭ شۇنداق بولىدۇ. ئەمما بىز ئۈممەتلەرنىڭمۇ شۇ پەيغەمبەر مانداق قىپتىكەن، چۈشتە كۆرۈپتىكەن دېگەندىن كېيىن شۇ رەسمىي دەلىل شۇ بولىدۇ. دەلىل بولغانلىقىنىڭ نېمىسى؟ مانا تۆۋەندىكى ئۇرۇش ۋە ھاكازا نېمىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىدا بولغان ئىشى شۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا ھەر قانداق تەقۋا، ئەۋلىيا، سالىھ ئادەمنى كۆرگەن چۈشى، ئانداق قىلسا دەپتۇ، مانداق قىلسا دەپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئۆزىگە دەلىل. مانا ئېنىق قىلىش كېرەك. ئۇ باشقا ئادەم مانداق ما چۈش كۆرۈپتىكەن، ئۇنى ئانداق قىلسۇن دەپتۇ، مانداق قىلسۇن دەپتۇ، ئۇنداق بىز قىلىمىز دەيدىغان بىز مەجبۇر يوق. ئۇنىڭ مەجبۇرىيىمىزچۇ يوق. ئەمما ئۆزى شۇنىڭغا ئەگەر مەن ئەمەل قىلىمەن، شۇ مۇشۇنداق قىلىپ قاپتۇ يا ئانداق بولۇپ قاپتۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزى ئەمەل قىلسا ئۆزىگە ھۆججەت. ئەمما بۇنىڭدىن باشقا ھەر قانداق ئەۋلىيا ياكى مۇتتەقى ياكى مۇئمىن سالىھ كىشىلەر بولۇپ كەتسۇن، ئۇنداق بىر ئادەمنىڭكى كۆرگەن چۈشىنىڭكى ئۇ باشقا ئادەمگە نىسبەتەن ھېچقانداق نېمىسى يوق، دەلىل بولالمايدۇ. ئۇنىڭغا قاراپ ئىككىنچى بىر ئادەم ئۆزى، پالان ئەۋلىيا، پالان سالىھ ئادەم، پالان ئوبدان ئادەم، مۇشۇنداق ئالىم، مۇشۇنداق چۈش كۆرۈپتىكەن، ۋاي شۇنداق قىلساق بولىدىكەن دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ئۇ مۇكەللەپ، بىز ئۇنىڭغا نېمە ئەمەس، ئۇ مۇكەللەپچۇ ئەمەس. بىز مۇكەللەپ بولغىنى، مانا پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭكى كۆرگەن چۈشى ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمگە چۈشكەن ۋەھىي ئاللا تەرىپىدىن، ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق شۇ چۈشكەن ۋەھىينىڭ ئۆزىنى ئۇنى دەپ چۈشەندۈرۈپ، ئىزاھلاپ بەرگەن شۇ ھەدىس سۈننەتتىن ئىبارەت بولغان شۇ نەرسە شۇ بولىدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۇقۇش كېرەك. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى سەھىھ بۇخارىينىڭكى بېشىدا نېمە قىلدى؟ ئۆتتى. ئەمدى يەنە ما يەردە بۇ گەپنى ئۆتىدۇ. چۈنكى بۇ رۇئيانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى بۇ ئىشى ئاجايىپ كاتتا ئىش بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەرنىڭكى بىرىنچى قېتىم بولغان ئىشىنىڭكى ئۆزى رۇئيا سالىھچۇ بولغان. سادىق ئەمەلىيەتتە چۈشچۇ كۆرگەن 5-6 ئاي ئەتراپىدىچۇ بولغان بۇ ئىش. مانا چۈشنىڭكى ئالاھىدىلىكى مانا ھەق ئىكەنلىكى پەيغەمبەرگە نىسبەتەن مانا مۇشۇنداقچۇ شۇ. بۇ نېمە ئۇ؟ راست. بۇ نېمە ئۇ؟ راست دېمەكچى ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى، مانا باشتا دېيىلگەن بولسىمۇ، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ تۇنجى قېتىم غارى ھىرانىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ۋە ئۇنىڭكى ئالدىلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈش كۆردۈم، ئانداق قىلدىم، مۇنداق قىلدىم دەپ بەرگەنلىكىنى ئاڭلىغان كىشى شۇ ئەمەس. ئۇ چاغ تۇغۇلمىغان ئۇ ئائىشەنىڭ ئۆزى. نېمە قىلمىغان ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تۇغۇلماي، ئۇ پەيغەمبەر بولۇشتىن بىر قانچە يىلدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلغان؟ ئائىشە بۇنىچۇ، بۇنى نېمە قىلغان؟ تۇغۇلغان. دۇنياغا كەلگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئائىشەنىڭ ئۆزى بۇ ھەدىسنىڭ ئۆزىنى يا ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، يا باشقىلاردىن، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا دەپ بېرىشى بىلەن نېمە قىلغان؟ بۇنى ئۇققان. ئۇققاندىن كېيىن گويا ئائىشەنىڭ ئۆزى مانا ئۆزى كۆرگەندەك مانا ئاشۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى مانا جىيەنى بولغان ئۇرۋىنىڭكى ئۆزىگىچۇ دەپ بەرگەن. ئۇرۋا ئاندىكى قالغان مانا نېمىگە، ئىبنى شىھاب دېگەنلىدەك قالغان مانا ئاشۇ راۋىيلارغا يەتكۈزۈش ئارقىلىق ئاندىكى ئىمام بۇخارىنىڭ زامانى كەلگەندەك، ئاشۇ يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئادەم، يەنى ئىمام بۇخارىنىڭ شەيخ ئۇستازى بولىدۇ. بۇ ئادەمنى شۇ يەتكەن. بۇ ئادەم ئاندىن ئىمام بۇخارى كىتاب يازىمەن دەپ ئاشتاق قىلىپ، ھەممىنى كۆرۈشۈپ، ھەممە بارغان ۋاقىتتا بۇنى شۇ ئاڭلىغان. شۇ ئاڭلىغان. بەرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چۈش كۆرمەيتتى، پەقەت بولسا كېلىتى بۇ چۈش، مانا، فەلەقە سۇبھ. مانا، تاڭنىڭكى يۇپيۇرۇق يارىلىپ چىققان ئاش يۇپيۇرۇق ئوخشاشچۇ كېلىتى. يەنى تاڭنىڭكى يېرىپ، تاڭنىڭكى پەلەق دېگەن يېرىل دېگەن گەپ. يەنى يېرىلىپ چىققان بىر تاڭغا ئوخشاش كېلىتى. يەنى قاپقاراڭغۇ. يەنى چۈش كۆرۈشنىڭكى ئالدىدا نېمە؟ چۈش كۆرگەن ۋاقىت قاپقاراڭغۇ بولىدۇ. ئۇ بولمىغان ۋاقىتتا بىر ئىشنىڭ ئۆزى. ئۇنىڭدىكى بولغان ۋاقىتتا ئەمەلىيەت چىققان بولسا ئوپئوچۇق. يەنى بۇ يەردە بۇنداق ئاپئاق تاڭغا ئوخشايدۇ دېگىنى، بۇ ئىش قانداقكى تاڭنىڭ ئۆزى ئەمەلىيەتتە شۇنداق بولغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ كۆرگەن چۈشى، يەنى ئۇنىڭكى نېمە ئىكەنلىكى ناھايىتى ئېنىق، ئۇنىڭكى بولىدىغانى نېمە؟ راست، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئاشتاق ھالەتتە شەكسىز ئاشتاقچۇ بولىتتى. بىرىنچى قېتىم مانا مۇشتاقچۇ بولىتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئىش بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى كېلىتى ھىرا دېگەن تاغقا نېمە قىلدى؟ كىردى. مانا كەبىنىڭكى شەرق، جەنۇب تەرىپىگە نېمە قىلىدىغان؟ كېلىدىغان بىر تاغ بار. مانا ھازىر ھەممىمىز ئۇقىمىز. ھىرا تېغى، ھىرا تېغى دەيدىغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تەھەننۇس قىلدى. يەنى ئىبادەت قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ يەردە دېدۇق، يەنى ئۇنى نەچچە قاتا ئەمدى باشتا ئۆتۈپ كەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا، يەنى ۋەھىي كېلىپ ئۇنداق بولمىسىمۇ، لېكىن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبادەت قىلدى. بۇ يەردە ئىبادەتنىڭكى يۈزى قانداق قىلدى؟ ئۇ چاغدا قانداق قىلدى دېسە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مانا ئىسمائىل ئەلەيھىسسالام ئارقىلىق، ئىسمائىل ئەلەيھىسسالام بالىلىرىنىڭ ئۆزىگە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى دىنىغا ئېتىقاد قىلغان شۇ ئەرەب يېرىم ئارىلىدا بولۇپمۇ مەككە رايونىنىڭ ئۆزىدە مۇشۇ كىشىلەرچۇ باتتى. شۇنىڭغا ئېتىقاد قىلغان كىشىلەر باتتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالام ئارقىلىق كەلگەن ئاشۇ دىنغا ئاساسەن ئۆزىگە تۇشلۇق بولغان شۇ ۋاقىت بەكىتكەن بىر دىن ئىبادەتنىچۇ قىلىتتى. شۇنىچۇ قىلىتتى. يەنى ئۇ تەھەننۇس دېگەن تەئەببۇد. تەئەببۇد دېگەن گەپنىڭ ئۆزى ئەبەدە يەئبۇد ئىبادەت قىل، تەئەببۇد زورمۇزور ئىبادەت قىل دېگەن گەپ. يەنى ئاشۇ بولغاندىن كېيىن ئەمەلىيەتتە شۇ رەسمىي ئىبادەت قىلاي دەپ، ئاشۇ ئۆيدىن چىقىپ، يىراققا بېرىپ، ئاشۇنداقچۇ قىلغان ئۆزىنى تەئەببۇد دەيدۇ. مانا بىر قانچىكى، بىر قانچە كېچىلەركى زاۋاتىل ئەدەد. كۇ ساننىڭكى ئىگىسى بولغان بىر قانچە كېچىلەر مۇشۇنداق نېمە قىلدى، ئىبادەت قىلدى. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ مەككىدە، يەنى قۇرەيش قەبىلىسى كەبىنىڭكى يېنىدىكى ئۆينىڭكى ئۆزىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ ئۆزىدىن غارى ھىراغا چىقىپ، ئۇ يەردە بىر قانچە كېچە ئۇ يەردە ئىبادەت قىلىپ، يالغۇز ئاشۇ يەردە شۇنداق ئۆتتى. مۇشۇنداق قىلاتتى. ۋە يەتەزەۋۋەدۇ لىزالىك. ۋە ئوزۇق ئېلىۋالاتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭغا، يەنى ئۆزى مۆلچەرلەپ، مەن قانچە كۈن تۇرىمەن، يا ئۆزى كۆتەرگەن قەدەر، ئالغان قەدەر شۇ، ئاشۇنىڭغا نېمە قىلاتتى، ئاشۇ مەسىلەن، 5 كېچە يا 10 كېچە يا 15 كېچە تۇرىمەن دېسە، شۇنىڭغا قارىتىپ ئاندىن كېيىن پەيغەمبەر نېمە قىلاتتى، ئوزۇقچۇ ئېلىۋالاتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغا يېنىپچۇ كېلەتتى. ئەمدى ئۇ يېنىپ كېلىپ، ئەمدى ئوزۇق تۈگىدى يا، تۈگىگەندىن كېيىن يېنىپچۇ كەلتتى. شۇنىڭ بىلەن ئوزۇق ھازىرلاپ بەردى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئاش كېچىلەرنىڭكى ئوخشىشى. يەنى قانچە كېچە ئۇ، يەنى قانچە كۈن قالىدۇ. شۇنىڭغا قارىتا يەتكۈدەك خەدىچەنىڭ ئۆزى شۇنداق نېمە قىلىپ بەردى، ئوزۇق ھازىرلاپچۇ بەردى. يېمەك ھازىرلاپ بەردى. ھەتتاكى مانا تۇيۇقسىز بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەق. ۋاھالۇكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام غارى ھىرا دېدى. ھىرا دېگەن تاغنىڭكى ئۆڭكۈرىدە تۇرغان ۋاقتىدا تۇيۇقسىزلا ئاشۇنداق ئىبادەت قىلىپ، ئاشۇنداق داۋاملىق 5-6 ئاي دېگەن. ئاشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بەزىلەر بىر 2-3 ئاي دېگەنلەرمۇ بار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق قاراپ باقسا، بىر كۈن تۇيۇقسىز ۋەھىينىڭ ئۆزىچۇ چۈشتى. ۋەھىي كەلدى، رەسمىي ئەمەلىيەتتە ۋەھىينىڭ ئۆزىچۇ كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغاق ھالەتتە. پۇجىئە دېگەن گەپ شۇ، شۇ. ئەمدى چۈشنىڭكى ئۆزى ئاشۇ 5-6 ئاي ئاشۇنداق بوپتۇ ئەمدى، شۇنداق. يەنى بۇ نېمە؟ رەسمىي روھىي دۇنيا بىلەن ماددىي دۇنيانىڭكى ئۆزىنىڭ ئىككىسىنىڭكى تۇتىشىنىڭكى ئالدىدىكى بۇ رۇئيا سالىھەنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنىڭ مۇقەددىمە بولىدۇ. شۇ مۇقەددىمە بولغاندىن كېيىن، چۈش كۆرۈۋەرگەن نەرسە ئەتىسى بولۇۋەرگەندىن كېيىن، ئۆزى يالغۇز بولسىمۇ ئانداق مۇنداق بولۇۋەرگەندىن كېيىن، ھە، بۇنىڭغا قاراپ، ئادەمنىڭ ئۆزى، روھىي تەرەپتىن بىر نەرسىگە ئۇ كەلمەيدىغان ۋاقىت كەلگەن بولسا، ئۇ چاغ تېخىمۇ بولمايتتى. ئانداق بولۇپ، بۇنى كۆندۈرۈش يۈزىدىن ئاللا تائالا ۋەھىينى رەسمىي چۈشۈرۈشنىڭ ئالدىدا ئەمەلىيەتتە، مانا، رېئال دۇنيانىڭ ئۆزىدە ئۇنىڭ ئالدىدا ئاشۇنداق چۈشىنى كۆرسەتكەن. شۇنىڭ بىلەن ئۇنى كۆرۈپ باققان، ھە، بۇ چۈشتە مەنىۋى روھىي تەرەپتىن بىر نەرسە ئادەم كېلىدىكەن، ئىلھام مۇشۇنداق بىر نەرسە. كەلگەندىن كېيىن بۇ ئويغىنىپ كېلىدىكەن، ھە، ئاندىن كېيىن بۇ كۆنۈپ، ئاندىن كېيىن بۇ ئەمەلىيەتتە ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام ۋەھىينىچۇ ئېلىپچۇ كەلگەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا شۇ غارى ھىرادا بىر پەرىشتەچۇ كەلدى. ئۇ پەرىشتە كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا شۇ ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ بۇ ئادەم دېدىكى، ئىقرا دەپتۇ. ئوقۇ دەپتۇ-دە. ئەمدى بۇ بەك نازۇك مەسىلە. بۇ قانداق قىلىپ بۇ روھىي دۇنيادىكى بۇ زاتنىڭكى ئۆزىدىن، مانا بۇ ماددىي دۇنيا بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بۇ قۇلۇققا، يەنى ئۇ ئادەمنىڭ قەلبىگە بۇ گەپنىڭ ئۆزى، ئىقرا دېگەن گەپنىڭ ئۆزى قانداق يېتىلدى؟ قانداق قىلىندى؟ يا گەپ قىلدىمۇ، ۋارقىرىدىمۇ؟ يەنى ئەسلى ۋەھىينىڭكى لۇغەت مەنىسى ئۆزى يوشۇرۇن گەپ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن يوشۇرۇن گەپ دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم بىلمەيدىغان، پەقەت گەپ قىلغان، ئاڭلىغان ئىككى ئادەم بىلىدىغان، ھازىر تېلېفوندەك. مانا تېلېفوننىڭ ئۆزىدە بىر ئادەم بىلەن كۆرۈشسەك، يەنە ئۇنىڭدا باشقا نەرسىلەر بار. شۇ يەردىكى ئادەم بىلەن ما يەردىكى ئادەم تېلېفون قۇلاقنى تۇتقان بولسا، مانا ئۇ ئادەم ئۆزى، ئۇ ئادەم نېمە دەۋاتىدۇ، بۇنىڭغا قاراپ، ئۇ نېمە قىلغان گەپ، ئاۋازغا قاراپ، ھە، كۆرمىگەن بولسىمۇ، يەنى ئاشۇ ئادەم شۇكەن، يا ئاتامكەن، يا ئاپامكەن، يا ما ئاكام، سىڭلىم، يا تۇغقىنىم، پالان دوستۇمكەن، دەپ ئۇنى نېمە قىلغان گەپ، بىلىدىغان گەپ. مانا دېمەك، شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام ئارىلىقىدا، مانا ئاشۇ بەزى ۋاقىتتا ۋەھىينىڭ نېمىسى ھەر خىل كېلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. بەزىدە ئوپئوچۇق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شەكلىدە كەلگىنى جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ئىككى. ئۇنىڭدىن باشقا ھەر خىل شەكىلدە كېلىشى بەزىدە ئاشۇنداقچۇ كېلىتتى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن شۇنداق بىر شەكىلنىڭ ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى قەلبىگە، يەنى قۇلاقتا بىلگەندەك بولۇپ، مەن قانداقكى قۇلاقنىڭكى ئۆزىدە ھازىر گەپ قىلساق، يەنە بىر ئادەم گېپىنى ئاڭلىغاندەك بولۇپ، يەنى ئاڭلايمىز يەنە، شۇنىڭدەكچۇ نېمە قىلغان ئۇ كەلگەن. بۇ ئەمدى روھىي دۇنيا بىلەن ماددىي دۇنيانىڭ ئىككىسىنىڭكى ئالاقىسى مۇشۇنداقچۇ باشلانغان. شۇ باشلىنىشنىڭكى ئۆزى تۇنجى قېتىم مانا ئاشۇ ئىقرا بىلەن شۇ باشلانغان بولۇپ، مانا بۇ نېمە قىلدى، بۇ 23 يىل شۇ داۋاملاشتى. تۇنجى قېتىم مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بولدى. ئاندىن كېيىن كېلىپ شۇ ئادەم دېدىكى، ئوقۇ دەپتۇ ئەمدى. ئەمدى ھەممىمىز بىلىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمىغان. ھېچقانداق بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ئۇستاز تۇتۇپ، يا ئۇ يەر بۇ يەرگە قىلىپ، قولىغا قەلەم ئېلىپ، بىر يېزىپ ئۇنداق قىلىپ بولمىغان ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئوقۇ دەپتۇ. ئوقۇ دېگەن گېپى ئوقۇمىغان ئادەم ئوقۇ دېسە قانداق بولىدۇ؟ بىلمەيمەن، ئوقۇمايمەن دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە، دېدىم مەن، ما ئەنە بىقارىئىن. مەن ئوقۇغۇچى ئەمەس. مەن ئوقۇپ باقمىغان ئادەم، مەن ئوقۇغۇچى ئەمەس دەپتۇ. مەن ئوقۇيدىغان ئادەم ئەمەس، مەن ئوقۇپ باقمىسام نېمىنى ئوقۇيمەن؟ ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە مەن ئالدىدا بىر دەپتەر، قەلەم، بىر باشتا ئۇستازدىن بىر نەرسە ئۆگىنىپ، ئاندىن كېيىن مانا ئوقۇپ باقە دەپ بىر ئادەم باشتا ئۆگەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئوقۇ دەيدۇ. ئۇنى ئۆگەتمەي تۇرۇپ ئاپىرىپ ئوقۇ دېسە، ئاپىرىپ بىرىنچى قېتىم، مەسىلەن، تۇنجى قېتىم بىر سىنىپقا كىرگەن بالىنىڭ ئۆزىنى باشلانغۇچ دەيلى، ئاپىرىپ ئاشۇ بالىنى ئوقۇ دەپ دېسە بولامدۇ؟ توغرا بولمايدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا بۇ جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ئەمەلىيەتتە ئويغان گەپنى قىلىپ، مەن ئوقۇغۇچى ئەمەس، مەن ئوقۇيالمايمەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇتتى بۇ پەرىشتە مېنى تۇتۇپ، ئاندىن كېيىن غەتتەنى. غات، غات قىلغۇزۇۋاتىدۇ. كىيگەن، يەنى كىيگۈدىگەن سىقىپ، باشقا نېمىسىنىڭ ئۆزىدە. مۇشۇنداق رەسمىي قىسىپ تۇتۇپ، غار، غار تاس ئۆلگۈدەك بولۇپ، ئاشۇنداق چوڭ نېمە قىلىۋاتتى، غات، خارقىرىتىۋاتتى. ھەتتاكى يەتتى، مانا بۇ سىقىشنىڭكى ئۆزى ماڭا جۆھدىگە يەتتى. يەنى پەرىشتەنىڭ ئاشۇ سىقىشنىڭ ئۆزى تاقىتىمنىڭ چېكىگە يەتتى دەيدۇ. تاس قالدىم دەيدۇ، ئۆلۈپ جان چىقىپ قالدىم، مىدىر، مىدىر قىلىپ، مۇشۇنداق قالدىم. جۆھ دېگەن گەپچۇ شۇ. ئاندىن كېيىن قويۇۋەتتى مېنى دەيدۇ. قويۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم يەنە دېدىكى، ئوقۇ، دېدى. ئوقۇ دېگەندىن كېيىن دېدىم مەن، مەن ئوقۇغۇچى ئەمەس. مەن ئوقۇغۇچى، ئايدىغان، ئوقۇيالىغان ئادەم ئەمەس. دېگەندىن كېيىن يەنە ئۇ پەرىشتەنىڭ ئۆزى مېنى يەنە تۇتتى، تۇتۇپ ئاندىن كېيىن ئۇ مېنى سىقتى. غەتتە. غەتتە دېگەن گەپ غات، غات، يەنى سىققاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى غات، غات، خار، خار قىلىپ قالدى دەيمىزغۇ بىز. ھە، ئاشتاق قىلغۇزۇپ قويدى. ئاشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىككىنچى قېتىم مېنى يەنە غات ئاشتاق قىلدى. ھەتتاكى يەتتى بۇ سىقىشنىڭ ئۆزى مەندىن جۆھ دېگەن. مېنىڭ كۈچۈمنىڭكى ئەڭ چېكىگە يەتتى دەيدۇ. ئاشۇ چېكى نېمە؟ يەنى كىيگۈدەك سىقىپ تىنالماي، خارقىراپ ئۆلۈپ نېمە قىلغاندەك ئاشۇ يەرگىچە يەتتى. ئاندىن كېيىن يەنە مېنى قويۇۋەتتى. قويۇۋېتىپ ئۈچىنچى قېتىم ئوقۇ دەپتۇ. ئوقۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يەنە دېدىكى، ئوقۇ دېدى. دېگەندىكىن دېدىم، مەن ئوقۇغۇچى ئەمەس. دېسەم، مەن ئۇ پەرىشتەنىڭ ئۆزى مېنى ئۈچىنچى قېتىم مېنى نېمە قىلدى؟ سىقتى. ھەتتاكى يەتتى بۇ سىقىشنىڭ ئۆزى ماڭا جۆھدىگە يەتتى. مېنىڭ ئاشۇ كۈچۈمنىڭ ئەڭ چېكىگىچە يەتتى. سىققاندىن كېيىن خار، خار قىلىپ تىنالماي تاس ئاشۇ يەتتى. يەتتى، ئاندىن كېيىن مېنىچۇ قويۇۋەتتى. قويۇۋېتىپ، شۇنىڭ بىلەن دېدىكى ئۇ ئادەم، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم. ئەللەزى ئەللەمە بىل قەلەم ما لەم يەئلەم. دېگەن مۇشۇ ئايەت، يەنى بەش دانە، بەش ئايەت، يەنى ئالتە، بەش ئايەتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ شۇ چاغ دېگەن. سەن سېنىڭكى رەببىڭ بىلەن يارات. نېمە سېنىڭ رەببىڭ بىلەن نېمە قىلغىن؟ ئىسىم بىلەن ئوقۇ. ئەللەزى خەلەق. ئۇ سېنى نېمە قىلدى؟ ياراتتى. ئەللەزى خەلەقەكە. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. دېگەن. مۇشۇ ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. دېگەن، مانا مۇشۇ يەردىكى بەش ئايەتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ بۇنى شۇ نېمە قىلدى؟ بۇ شۇ ئوقۇدى. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم، ئەللەزى ئەللەمە بىل قەلەم ما لەم يەئلەم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە دۇنيانىڭكى ئەھۋالى باشقا خىل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن بىر دۇنيادا كائىناتنىڭ ئۆزىدە بىر ئىنقىلاب يۈز بەردى. ئىنقىلابنىڭ ئۆزى نېمە، قانداق يۈز بېرىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشىنىڭ تارىخى ھىجرەتنىڭ تارىخى مىلادىينىڭكى 610-يىلىدىن بۇرۇن دۇنيانىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا قەلەم ۋە يېزىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق قەلەمنى ۋە قەلەمنى ۋە دەپتەرنى تۇتۇش ئارقىلىق بۇنداق ئوقۇيدىغان بىر ھالەتچۇ ناھايىتى ئازدى، يوقتى. ئۇنىڭدىكى بىر ئىنقىلاب يۈز بېرىپ، رەسمىي مانا ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا باشلاندى. شۇنىڭكى بىرىنچىسى مۇھەممەد ئەلەيھىسسالام بولدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇشنىڭكى ئۆزى ئالدى بىلەن نېمە بولۇشى كېرەك؟ ئاللانىڭ ئىسمى بىلەن بىسمىللاھىررەھمانىررەھىمچۇ بولۇشى كېرەك. مانا مۇشۇنداقچۇ ئوقۇڭلار دەيدىغان بىر ئىنقىلاب نېمە قىلدى؟ يۈز بەردى. ئۇنىڭ ئالدىدا مانا يېزىقچىلىق ۋە ھاكازا بىر ناھايىتى ئاز بولسىمۇ، نېمە بولسىمۇ ناھايىتى ئازتى. ئۇنىڭ ئۈچۈن ئەھمىيەت بەرمەيتتى. شۇ ئۇ چاغدىكى ئىنسانلارنىڭكى كۆپىنچىسى بولغان تارىخ ئەھۋاللارنىڭكى ئۆزىنى بۇ يەردە دېيىشنىڭ ئۆزىدە ئاغزاكى دەيتتى. ئاغزىدىن ئاغزىغا، مانا خەلقلەرنىڭكى ئاغزىدىن ئاغزىغا، بالىسىدىن بالىسىغا مۇشۇنداق دېيىش ئارقىلىق ئاشتاقچۇ يېتىتتى. ئەمدى ئۇنىڭدىن كېيىنچۇ رەسمىي ئۇنى ئوقۇپ، دەپتەرگە قوتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىشلارچۇ بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ يۈز بەردى. يەنى ئاجايىپ بىر ئىش. بۇ ۋەھىي چۈشكەندىن باشقا شۇنىڭ بىلەن بىر ئىنقىلابتەك بىر ئىشچۇ يۈز بەرگەن. ئۇنىڭكى ئالدىدا كائىنات مۇشۇ دۇنيانىڭ ھەممىسى قاپقاراڭغۇ. شۇنىڭ بىلەن رەسمىي بۆلۈنۈپ، بۇنىڭدىكى ئىشنىڭ ھەممىسى ئوقۇش بىلەن، ئوقۇش بىلەن، بىلىش بىلەن بولىدۇ. سىزنىڭكى ما ياخشىلىقنىڭ ئۆزىمۇ، ئا دۇنيادا ما دۇنيانى تۇتۇشنىڭ ئۆزىمۇ ئوقۇش بىلەن باشلاندى. ئۇنداق بولغاندىكىن بارلىق ئىشنىڭكى قانداق بولۇشىدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئوقۇشقا باغلىق بولىدۇ. ھەر قانداق نەرسە ئوقۇش بىلەن ئاندىن كېيىن سىزنىڭ بەختىڭىز ياكى خار بولۇشىڭىز ياكى ئوبدان بولۇشىڭىز ياكى ناچار بولۇشىڭىز ياكى ئادەم بولۇشىڭىز، ئادەم بولماسلىقىڭىز ئۆزى ئوقۇش بىلەن بولىدۇ. ئوقۇش مۇتلەق ئەمەس. نېمە ئۇ؟ ئەمدى يۇقىرىمىزدا بۇ ئايەت دېگەن ۋاقتىمىزدا مۇتلەق ئوقۇش بولسىمۇ، لېكىن رەسمىي ئايەت چۈشكەن ۋاقتىمىزدا نېمە بولدى؟ ئىقرا بىسمى رەببىك. سېنىڭ رەببىڭ بىلەن ئوقۇ. يەنى بۇ ئوقۇشىڭىزنى رەب تائالانىڭ ئىسمى بىلەن دەپ، رەسمىي بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇ ئىنسانىيەتكە پايدىلىق، مەنپەئەتلىك بولغان نېمە بولغان بولىدۇ؟ ئوقۇش بولغان بولىدۇ. ئەگەر ئۇنى ئاساس قىلمىغان بولسا، مانا ھازىرقىدا دۇنيا قانچە تەرەققىي قىلىپ كەتسىمۇ، ئىنسانىيەتكە بەزى تەرەپنىڭ ئۆزىدىن ئاسانلىق ۋە يەڭگىل ئىشنى بارلىققا ئەكەلسىمۇ، لېكىن يەنە بىر تەرەپنىڭ ئۆزىدىن يەنە ھېچقانداق بىر ئۆزگىرىشچۇ بولمىدى. تېخىمۇ ئادەملەر بۇنىڭدىن نېمە قىلىپ كەتتى؟ بۇنىڭكى ئۆزىدىن سۇيىئىستېمال قىلىپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىگە مانا سالىدىغان، مانا ئۆزىنىڭكى شۇ شەخسىي مەنپەئەتىنى ئاساس قىلىپ، ئۇ زۇلۇمنى ئاساس قىلىدىغان، مۇشۇنداق كىمنىڭ كۈچى يەتسە، ئۇنى بوزەك قىلىپ، ئاشۇنداق قىلىدىغان بولۇپ كەتتى. شۇڭا مۇشۇ تەرەققىيات، پەننىي تەرەققىياتنىڭ نېمىسى ھەممىسى شۇ. ھەممىسى نېمە؟ ئاشۇ. قانداق قىلىپ مەن بۇنى ئاشۇ تېخىمۇ ئۆگىنىپ، تېخىمۇ بۇنى بۇ مۇشۇ ھېلىقى ھەربىي سانائەت نېمىلىرىگە ھازىر كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ نەرسە قىلىش ئارقىلىق ئىككىنچى بىر ئادەم ئۆلتۈرۈپ، ئۇنى ئاشۇ زېمىننى بېسىپ، خەيرىياتلىرىنى بۇلاپ ئېلىپ قانداق قىلارمەنكەن دەپ شۇنىڭدىن قالغان قورقۇتۇپ، ئاشۇنى شۇ قىلىۋاتقان گەپ. ئەمدى ئۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئاللانىڭ ئىسمى بىلەن باشلانغان ئىلىمچۇ ئەمەس. ئەگەر ئاللانىڭ ئىسمى بىلەن باشلانغان ئىسلامنى ئاساس قىلغان ئىلىم بولغان بولسا، ئىسلامنىڭ ئۆزى پەن ياكى نېمە، دىن دېگەن ئۇنداق نېمە يوق. ھەممىسى ئوخشاش. ئاللانىڭ ئىسمى بىلەن باشلانغان ئىلىم بولىدۇ، ئىسلام ئىلىم بولىدۇ، ھەممىسى نېمە؟ ئىلىم. بۇنىڭ ئىچىدە ئەمدى دىن دەپ ئايرىۋاتقان بولسىمۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دىن، پەن ئوخشاش. شۇ دىنىمىزنىڭ ئۆزى قانداقكى، مانا تەبىئەت دۇنياسىنىڭ ئۆزى قانداق ئىلىم بولغان، بىز شۇنداق ئوقۇيمىز. قۇرئانى كەرىم نەچچە يەرنىڭ ئۆزىدە ئاسمانغا قاراڭ، دىققەت، نېمە قىلىڭلار، ئۇنى ئەقىلنى ئىشلىتىڭلار، تەپەككۇرۇڭلار دەيدۇ. شۇڭا ئاندىن كېيىن مېنى قويۇۋېتىپ دېدىكى، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، ما لم يعلم دېگەن مۇشۇ ئايەتنى نېمە، مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىگە مەن مۆھۈر ئۇرغاندەك ئاشتاق نېمە قىلدى، بەكىتىلدى. شۇڭا ۋەھىيچۇ بۇ تۇنجى قېتىم ئىشچۇ بولدى. مانا بۇ بولۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىرا تېغىدا بولغان ۋاقتىدا، شۇ مىلادىينىڭكى 610-يىلى. 4-ئاي ئەتراپىدا، 4-ئاي 20 نەچچە ئەتراپىدا شۇ بولغان گەپ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپ بىلەن، مانا بۇ يەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىگىچە قايتىپ كەلدى. ھالىتىكى مىتراي نېمە قىلىدۇ؟ تىترەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بادىرلىرى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈرەك، كۆكسى نېمىلىرى ۋە ئۈستىدىكى ئۇستىخانلىرى، يەنى گۆش نەزكىرە مىدىر-مىدىر قورقۇپ، بۇ قورققان چاغنىڭ ئۆزىدە ما گۆشنىڭ ئۆزى مىدىراپ كەتكەن دەيدۇ. باۋادىر دېگەن بادىرەتنىڭ جەمئىيسى بولۇپ، بۇ كۆكسىنىڭكى يۈرەكنىڭ ئەتراپىدا مۇشۇ گۆشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇشۇنىڭ ئۆزى بادىرەتۇن دەيدۇ ئەرەبچىدە. يەنە باشقا رىۋايەتتە پۇئادۇ دەپ بار، يەنى باشقا ھەر خىل. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغىچە كىردى. كىرىپ دېدى، زەممىلۇنى، زەممىلۇنى دەپتۇ. مېنى يۆگەپ قويۇڭلار، مېنى يۆگەپ قويۇڭلار دەپتۇ. بۇ يەردە قارىغان چاغدا خەدىچەنىڭ ئۆزىگە ئەمەس، خەدىچەمدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى بارتتى، ئۇ بالىلىرىچۇ بارتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام 25 ياشنىڭ ئۆزى توي قىلغان بولسا، يەنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چوڭ بالىلىرىنىڭ ئۆزى زەينەپ ۋە باشقا قىزلىرى ۋە ئوغۇللىرى بولغان بولسا، شۇ چاغدا ئۇمۇ باركەن. بۇ يەردە زەممىلۇنى دەپ ئۇ جەمئىي خىتاب قىلىش سەۋەبچى شۇ. شۇڭا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆگەپ قويدى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يەنە قورقۇنچ كەتتى. قورقۇنچ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەي خەدىچە، مالى، ماڭا نېمە بولدى يا؟ دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەمگە خەۋەرنى، بولغان ئىشنى، ۋەقەنى شۇ دەپ بەردى. مۇشتاق، مۇشتاق بولدى. ئۈچ قاتار سىقتى. ئۇندىن كېيىن تۆتىنچى قاتار مۇشۇ ئايەتنى مۇشتاق ئوقۇپ، مۇشتاق شۇ دېدى، دېدى. دېگەندىن كېيىن، ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەد خەشىتۇ ئەلا نەفسى. مېنىڭ نەپسىم مەن قورقۇپ قالدىم. ئەمدى ھېچكىم بىر نەرسە يوق. يا كۆز كۆرمەيدۇ. كۆرمەي بىر ئاۋازنى ئۇقسا، جاراڭ، جاراڭ ئەمدى قانداق تېلېفون نېمە قانداق، ئاشۇنداق بىر ئاۋازنى ئاڭلاپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن قاراپ قالسا ھېچكىم يوق، شىلدىر-شىلدىر، ۋار-جۇر، جار-جۇر بىر گەپنى ئاڭلايدۇ. ئۇنىڭ دېگەن گېپىنى ئۇقىدۇ، ھەم ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئادەمنىڭ ئۆزىگە؟ بۇ جىن بولدىمۇ نېمە، بۇ يەردە ئالۋاستى كېلىپ قالدىمۇ نېمە دەيدىغان، بىر ساراڭ بولۇپ قالىمەنمۇ نېمە دەيدىغان شۇنداق بىر قورقۇنچ بار. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋاللارنى دەپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى يېقىن ئايالى بولغان، مانا ئايال ئەڭ نېمە ئۇ؟ شۇڭا ئەر-ئايال مەسىلىسى ئۆزىدە جەزمەن ھەر تەرەپتىن ئاياللارنىڭ ئۆزى، ئۆزى ئېرىگە نېمە بولۇشى كېرەك؟ ياردەمچى بولۇشى كېرەك. توي قىلغان ۋاقىتتا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن مەن ئۆزۈم قورقۇپ قالدىم دېگەن ۋاقتىدا، خەدىچەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كەللا، ھەرگىز ئۇنداق قورقما، ئۇنداق ئىش بولمايدۇ. يەنى كەلىمە نېمە؟ رەد. رەددىيە كەلىمە دەيمىز. يەنى ئۇ، بۇ گۇمانىڭ خاتا، توغرا ئەمەس دېگەن گەپ، قايتۇرۇۋەتتى دېگەن گەپ. ياق، ئۇنداق ئەمەس دېگەنچۇ گەپ ئەمدى ئۇيغۇر تىلىدا. ئەبشىر، سەن نېمە بول؟ خوش بول. ما ئىشتىن كەلگەندىن سەن خوش بول دەپتۇ. يەنى دېمەك، بۇ خەدىچە رەزىياللاھۇ تائالا ناھايىتى بەك كاتتا ئالىم ئىكەن. شۇنداق زېرەك، ھوشيار. دەرھال ئۇقۇپتۇ-دە. چۈنكى ئۆزىنىڭكى ئېرى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ، ئەنە، ئاشۇ توي قىلغان ۋاقتىدىمۇ ئۆزى ئالاھىدە تەكلىپ قىلىپ، مەن تېگەي دەپ، شۇنداق باي، شۇنداق ئەڭ چىرايلىق، ئاشۇنداق تۇرسىمۇ، ئاشۇنداقچۇ ئۆزى تەكلىپ قىلىپ ئۆزى تەگكەن. ئۆزى بىلگەندىكىن. شۇ بىلەن خوش بول، يەنى خوش بېشارەت بول. قەسەم ئاللاغىكى، سېنى ئاللا تائالا مەڭگۈ رەسۋاچۇ قىلمايدۇ، دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش قىلىۋاتقان ئاش گەپ-سۆز، ئەخلاق، مۇئامىلىنىڭ ئۆزىدىن بۇ ياخشىلىققا قاراپ، جەزمەن ئاللانىڭكى زادى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام دىنىغا ئېتىقاد قىلىۋاتقاندىن كېيىن ئۇ بىلىكلىك. بىلگەندىن كېيىن رەسمىي بۇ ئادەمدە بىر كارامەت بار دەپ، ئۇنىڭكى بۇنىڭغا تېگىشلىك. تەگكەندىن كېيىن شۇڭا بۇنى شۇ ئۇققۇلۇق. شۇڭا خەدىچە بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالىنى شۇنداق كۆزىتىپ، بۇنداق ئىش يۈز بەرگەن، جەزمەن بۇنداق بىر ئىش شۇ بولمايدۇ. سىز رەسۋا قىلىپ ساراڭ ئۇنداق ئىش شۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى سىز دېگەن، مانا، رەھىمگە نېمە قىلىسىز؟ ئۇلايسىز. يەنى قورساقتىن بىر چىققان تۇغقانلىرىڭىزغا ئۇلار ئەسكىلىك قىلسىمۇ، يامانلىق قىلسىمۇ، ئاخىرىدا ئۇنى نېمە قىلىپ تۇرىسىز؟ ئۇنى ياخشىلىق قىلىپ تۇرىسىز، گەپ قىلىپ تۇرىسىز، سالام قىلىپ تۇرىسىز، ياردەم قىلىپ تۇرىسىز، مۇشتاقچۇ قىلىپ تۇرىسىز. ۋە سۆزنىڭكى راستىنى دەيسىز. ھېچ يالغانچۇ گەپ قىلمايسىز. بۇ ئىككى. ئۈچىنچىدىن، ئېغىر ئىشنىچۇ كۆتۈرىسىز. يەنى ئائىلىنىڭكى ئېغىرى ۋە ئۇنىڭدىن باشقا جەمئىيەتتىكى ئىنسانلارنىڭ بەزى ئېغىر ئىشلارنىڭ، تۇل خوتۇن، يېتىملارنىڭ ئىشىنى سىز ئۈستىڭىزگە ئېلىپ، ئۆزىڭىزنىڭ ئىشىدەك ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ھەل بولۇشى ئۈچۈن مۇشۇنداق ھەرىكەت قىلىسىز. كەل دېگەن ئېغىر. ۋە مېھمانچۇ قىلىسىز. مانا، مېھمان كەلسە، مېھماننى زىياپەت بىلەن مېھمانچۇ قىلىسىز. تۇقرى دېگەن مېھمان قىلىسىز. ۋە ھەق، ۋە تۇئىنۇ ئەلا ناۋائىبىل ھەققى. ۋە ياردەم قىلىسىز سىز. مانا، ھەقتىن ئىبارەت بولغان، بۇ ھەقىقەتكە چۈشكەن مۇسىبەت بولغان بولسا، ئۇنى كەتتۈرۈش ئۈچۈن، ھەقنى دەپ كەلگەن، ناۋائىب دېگەن ھاۋادىس دېگەن گەپ. ھەقنى دەپ كەلگەن ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار بولغان بولسا، ئۇنىڭكى ھەل بولۇشى ئۈچۈن، ئۇنى يوق قىلىش ئۈچۈن سىز نېمە قىلىسىز؟ ئۇنىڭ ئۈچۈن ياردەم قىلىسىز. يەنى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ئەھۋال شۇكەن. دەپ، مۇشۇ گەپنى دەپ بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆڭلىگە نېمە تەسەللى بەردى. تەسەللى بەرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، كۆڭلى ئارام تېپىپ، ئۆزىنىڭ ئايالىنىڭ گېپى دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا ئېلىپ ماڭدى. ھەتتاكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋەرەقەت ئىبن نەۋفەل ئەسەدىل ئەبدۇل ئۇززا ئىبن قۇسەي دېگەن بۇ ئادەمنىڭ قېشىغا ئېلىپ باردى. بۇ ئادەم بولسا خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى تاغىسىنىڭ ئوغلى ئىكەن، نەۋرە. خەدىچەمنىڭكى ئاتىسىنىڭكى نېمىسى ئىكەن؟ يەنى قېرىندىشىنىڭكى، ئۇ قېرىندىشى ئىكەن. ۋە بولۇتى بۇ ئادەم مانا جاھىلىيەت دەۋرىدە ناسارا، خىرىستىيانلىققا كىرگەن ئادەم ئىدى. ۋە بىرتى بۇ ئادەم يازدى كىتاب، كىتابۇل ئەرەبىينى. يەنى ئەرەبچە مەكتۇپنى يازغان ئادەمكەن. يەنى ئەرەبچە خەتنى يازغان ئادەمكەن. ئەرەبچە خەتنى يازدى. ئەرەبچە خەتنى يازغاندىن كېيىن ئۇ چاغدا شۇ مەككىنىڭ ئۆزى شۇ ئادەم باركەندە، باشقا ئادەم بولۇشى مۇمكىن. يەنى ئەرەبچە مەكتۇپ، يەنى ئەرەبچە كىتابەت، يەنى ئەرەبچە خەتنىڭكى ئۆزىنى يېزىشىنى بۇ ئادەم بىلەتتى. شۇڭا بۇ ئادەم يازدى ئەرەبىي تىل بىلەن ئىنجىلدىن يازدى. يەنى ئىنجىلنىڭ ئۆزىنى ئەرەبچە تەرجىمە قىلىپ، مۇشۇنداق خەققە تارقىتىپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان بىر ئادەمتى. مانا، بىر نېمىسى خالىدى ئاللا تائالا شۇ يازغان. يەنى ھەممىنى ئەمەس، ئاللا تائالا نېمىنى خالاپ، ئاشۇ كۆڭلىگە چۈشۈرۈپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر پۈتۈن، يەنى ئىنجىلنى ئەمەس، قايەرنى نېمە قىلغان بولسا، شۇ يەرنى شۇ تەرجىمە قىلىپ، ئەرەبلەرگە شۇ دەپ بەردى. تەرجىمە قىلىپ، مۇنداق، مۇنداق دېدى. ۋە بولغان ئىدى بۇ ئادەم ناھايىتى ياشىنىپ قالغان چوڭ بىر قېرى ئادەم ئىدىكى، جەزمەن قارىغۇ بولۇپ قالغان، قارىغۇ بولۇپ كەپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدىكى، ھەي تاغامنىڭ ئوغلى، ئاڭلىغىن سەن، سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن گەپ ئاڭلا. ئەمدى بۇ يەردە قېرىنداش دەيدۇ، ئۆزى قېرىنداش ئەمەس، يەنى تۇغقان ئەمەس. ئەمما بۇ يەردە ئىنسان تۇغقان، ئىنسانىي قېرىنداشلىق ياكى بولمايدۇ. ئۇ ياخشى ئادەم بولغاندىكىن بۇ ئېتىبارەن قېرىندىشىڭىز دەپ گەپ ئالغان دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى ۋەرەقە. يا ئىبنى ئەخى، ھەي مېنىڭكى قېرىندىشىمنىڭ ئوغلى، نېمە كۆرىسەن؟ نېمە ئىشنى بولۇۋاتىدۇ ساڭا؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئۇ ۋەرەقەت ئىبن نەۋفەلگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى كۆرگەن ئەھۋاللارنى شۇ دەپ بەردى. مۇشۇنداق، مۇشۇنداق شۇ يالغۇز، مۇشۇ يالغۇز خالايدىغان ئاپتوماتىك ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەزگىل، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، بىر مەزگىل يا 3 ئاي يا 5-6 ئاينىڭ ئۆزىدە يالغۇزنى خالايدىغان، پەقەت يەيدىغان نەرسىنى ئېلىپلا ئاشۇ خەقتىن ئايرىلىپلا ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان. بولۇپ قالغاندىن كېيىن داۋاملىق ئاشۇ كېتىدىغان، قەتئىي خەققىمۇ ئارىلاشمايدىغان ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان. ئۇنىڭدىكى بىر مەزگىلدىكى مۇشۇنداق ۋەھىي چۈشكەن. بۇ ئەھۋالنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىگە، بۇ ھېلىقى خەدىچەمنىڭكى بىر تۇغقان ۋەرەقەت ئىبن نەۋفەلگە شۇ دېگەن. شۇ ۋەرەقە مۇنداق دېدى. بۇ بىر نامۇستۇر. نامۇس دېگەن گەپنىڭ ئۆزى قانۇندۇر دېگەن گەپ ئەرەبچىدە. بۇ بىر قانۇندۇركى، چۈشۈرۈلدى ئۇ مۇساغا. مۇساغا چۈشۈرۈلگەن بىر قانۇن ياكى مۇساغا چۈشكەن بىر پەرىشتە، يەنى جىبرىئىل دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مۇساغا قانداق بىر قانۇن، بىر ئىش چۈشكەن بولسا، بۇ چۈشكەن ئىشنىڭكى ئۆزى ساڭا چۈشۈپتۇ. يا لەيتەنى فىھا جەزەئەن. ۋاي، كاشكى مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، فىھا. سەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ياش بولغان بولسام. جەزەئەتۇن دېگەن گەپ 6 ئايلىق پاقلان ياكى ئۆچكىنىڭكى بالىسىنىڭ ئۆزىنى ئوغلاق نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە جەزە دەيدۇ. يەنى مەن ئاشۇ ھازىر ياشىنىپ كەتتىم. مەن نېمە بولغان بولسام، ياش، نەۋرە بولغان بولسام ئىدىم. شۇ ۋاقىت ئۆزىدە. مانا بولغان بولسام ئىدى، مەن تىرىك بولغان بولسا ئىدىم، سېنى ئول بىر ۋاقىتتىكى سېنىڭ قوۋمۇڭ سېنى چىقىرىۋاتىدۇ. سەن بىر مەزگىل مۇشۇ باشلايسەن، باشلىغاندىن كېيىن سېنى بىر مەزگىلدىكى سېنى ما مەككىدىن سېنىڭكى تۇغقىنىڭ، تاغاڭ، ئەڭ يېقىن تۇغقىنىڭ چىقىرىۋاتىدىغان گەپ. شۇ چىقىرىۋاتىدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئەۋە مۇخرىجىييەھۇم؟ ئايا ئۇلار مېنى چىقىرىۋاتامدۇ شۇ يەردىن؟ دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ۋەرەقە، نەئەم، چىقىرىۋاتىدۇ دېدى. نېمىشقا دېگەن ۋاقتىمىزدا، تارىختىن بۇيان ھېچقانداق بىر ئادەم ھەرگىز سەن ئېلىپ كەلگەن نەرسە بىلەن كەلگەن بىر ئادەم يوق. مېگەر بولسا ئۇ ئادەم نېمە قىلىندى؟ دۈشمەن كۆرۈلدى. تارىختىن بۇيان كەلگەن، ھەقىقەتنى سۆزلىگەن ھەر قانداق بىر ئادەم، پەيغەمبەر ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇنداق سۆزلىگەندىكىن بۇ ئادەمنىڭ قانۇنىيەت مۇشۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ خەلقلەر تەرىپىدىن دۈشمەن كۆرۈلدى. ئۇنداق بولسا سەن شۇ دۈشمەن كۆرۈلىسەن. وَإِنْ يُدْرِكْنِي يَوْمَكَ أَبْصِرْك نَصْرًا مُعَزَّزًا. ئەگەر مېنى سېنىڭكى كۈنۈڭ، شۇ ۋاقىتتا بولغان ئەھۋالىڭ، ئاشۇ بولغان ئەھۋالىڭ ئۆزى مېنى تاپقان بولسىتى، مەن ساڭا ناھايىتى كۈچلۈك دەرىجە ياردەمچى قىلىتتىم، دەپتۇ. بۇ ئادەم ئۆزى ئۆلۈپ كېتىدىغان بىلگەندە، يېشى قېرىپ كەتكەندىكىن. ئاندىن كېيىن مېنى تومىدى ۋەرەقە شۇكى ۋاپات بولۇپ كەتتى دەيدۇ. مۇشۇ گەپنى دەپلا ئۇزاق قالماي ئۆلۈپ كەتتى. ۋە ۋەھىينىڭ ئۆزى بىر مەزگىل توختاپ قالدى. فەترەتەن. بىر ۋاقىتچە توختاپ قالدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى غەمچۇ قىلدى. ئانداق بىر نەرسىكى مېنى يەتتى بىزگە. بىزگە يەتكەن نەرسە بولغان ۋەھىينىڭ چۈشۈشى ھەققىدە ئەمدى بىر قاتار كىرىپ، بەش ئايەت چۈشۈپ، ئۇنى يوقاپ كەتتى جىممىدە. بەزى رىۋايەتتە 3 ئاي، بەزى رىۋايەتتە 4 ئاي، 5 ئاي دەيدۇ. يەنى 10، 40 نەچچە كۈن دەپ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزى جىممىدە ھېچقانداق بىر نەرسە بولماي، شۇ يوقاپ كېتىپتۇ. جىممىدە بوپتۇ. مانا ھۆزنەن دەيدۇ ئەمدى. غدا منه مرارا كي يتردى من رؤوس شواهق الجبال. بىزگە يەتتى، بىزگە مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر غەمكى، غەم قىلغان ھالەتتىكى ماڭىدۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر قانچە قېتىم. مانا بىر قانچە قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن غەدا، ئەتىگەندە چوڭ ئاشتا ماڭىدۇ. نېمىشقا؟ تاشۇكى ئاتقاي ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى مانا تاغنىڭكى چوققىلىرىنىڭكى بېشىدىن. شاۋاق دېگەن ئېگىز تاغ دېگەن گەپ. ئەمدى جىبال، يەنى تاغنىڭ ئېگىزلىرىنىڭ چوققىسىغا چىقىپ، ئۆزىنى ئاتقۇدەك دەرىجىدە ئاشتا ناھايىتى تۇرۇپ، ماشتاقچۇ بوپ كەتتى دەيدۇ ئەمدى. يەنە بۇ يەردە ھەتتا ھەزىنەن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەتتا پەيغەمبەر غەم قىلدى، بىزگە يەتكەن ئاش گەپكە ئاساسەن، يەنى ئايشەم دەيدۇ. پەيغەمبەر شۇ ناھايىتى غەم قىلىپ كېتىپتىكەن. قانداق بولدى دەپ. ئۇ غەمنىڭكى ئۆزى بىر غەم قىلىشتىكى، مانا مەپئۇل مۇتلەق، غەدا مىنھۇ. مانا غەدا دېگەن ئەتىگەن ماڭدى گەپ، ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ غەمنىڭ جەھىتىدىن بىر قانچە قېتىم ئاشۇ ئېگىز تاغنىڭ قېشىغا ئۆزى ئاتىمەن دەپ ئاشتاقچۇ مېڭىپتىكەن. بۇ نېمە ئىش بۇ دەپ ناھايىتى ئىچ پۇشۇپ. ئەمدى ھەر ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تاغنىڭكى چوققىسىنى تاپقان بولسا، تاشۇكى ئۆزىنى، ئوشۇ تاغدىن ئۆزىنى تاشلىسۇن. ئۆزۈم تاشلىۋاتاي دەپ تاغنىڭ چوققىسىغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشكارا بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل. يەنى مۇشتاقچۇ بولدى. بولۇپ دېدىكى، مانا، يا مۇھەممەد، ئىننەكە رەسۇلۇللا ھەققەن دەپتۇ. جەزمەن سەن مانا ئاللانىڭكى ئەلچىسىدۇر ھەق. ھەققەن دېگەن گەپ جەزمەن ئاللانىڭ ھەققىدۇر. بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئامىل پائىل نېمە؟ مەھزۇپ. يەنى سەن ئاللانىڭ ئەلچىسىدۇرسەن، ھەق بولدى، بۇ گەپنىڭ ئۆزى ھەق بولماقلىقى. يەنى بۇ سېنىڭكى ئاللانىڭ رەسۇلى ئىكەنلىكىڭ ھەق. ئاللانىڭ رەسۇلى سەن، ئۇنداق قىلما دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇتۇدى ئاشۇنىڭ جەھىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى تىترىشى، شۇ. يەنى روھىي تىترىگەن نېمىسى، شۇڭا نېمىدە ئارامچۇ تاپتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئارام تاپتى، تەقىررۇ. يەنى شۇنداق جىمجىت تۇردى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن چۈشۈپ قايتىپ كەتتى، تاغنىڭ تۆپىسىگە چىقىپ ئاتىمەن ئۆزۈمنى دەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ۋەھىينىڭكى ۋاقتى ئۇزىرىۋىدى. شۇڭا ئەتىگەنلەپ ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنىڭ جەھىتىدىن يەنە بىر مۇشتاق قىلاي دەپ ماڭدى. ماڭغاندىن كېيىن شۇنداقلا قالسا مانا تاپتى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى بىر تاغنىڭكى چوققىسى تاپتىكى، مانا ئاشكارا بولىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ پەيغەمبەر، نېمە؟ جىبرىئىل. جىبرىئىل ئاشكارا بولدى. ئۇنداق قىلما، مۇنداق سەن پەيغەمبەر دەپ. شۇنىڭ بىلەن جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ گەپنى ئوخشىشىنى شۇ دەيتتى. سەن ئاللانىڭكى ئىننەكە رەسۇلۇ ھەققەن دېگەن گەپنى شۇ دەيتتى. شۇڭا دېدى ئىبن ئابباس، فالىقۇل ئىسباھ دېگەن گەپنىڭ ئۆزى زەۋئۇ شەمسى بىنناھارى ۋە زەۋئۇل قەمەر بىللەيل دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە پالىق دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن ۋەھىينىڭ ئۆزى پەلەق سۇبھى دېگەن گەپ. پەلەق سۇبھى دېگەن كەلگەندىكى ئىمام بۇخارىينىڭ ئادىتىدە مۇشۇنىڭغا ئائىت قۇرئانى كەرىم بىر ئايەت كەلگەن بولسا، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى تەپسىرلەيتتى. تەپسىرلەپ قۇرئانى كەرىمدىكى فالىقۇل ئىسباھ دېگەن گەپ، يەنى كۈندۈزدىكى تاڭغا ئوخشاش ئوپئوچۇق كەلگىنى، يەنى نۇرى دېگەنچۇ گەپ بولىدۇ، دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى؟ تەپسىرچۇ قىپتۇ. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ۋەھىيدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى باشلىنىشى نېمە بىلەن بولغان؟ چۈش بىلەنچۇ بولغان. چۈش بىلەن بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەرنىڭ چۈشى نېمە؟ ئۇ راست. بابۇ رۇئيا سالىھىن. مانا بۇ ياخشى كىشىلەرنىڭكى چۈشىنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ياخشى كىشىلەر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ سالىھ. يەنى ياخشى كىشىلەر دەپ ئۇنى بەكىتىشىمىزنىڭكى بىردىنبىر ئۆلچەم، بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزىگە بۇ ئادەمنىڭ ئېتىقادى، ئەمىلى، ئىش-ھەرىكىتى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزى مانا شۇ نەرسىگە ئۇيغۇن بولۇپ، مانا ھالال بولغان نەرسىنى يەپ، مانا بۇيرۇغان نەرسىنى ئەمەل قىلىپ، ئۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ھارام، گۇناھ بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئۆزى ئۇنى قىلماي، يېنىپ مۇشتاق ئادەم ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ سالىھ كىشى بولىدۇ. سالىھ كىشى دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇمىي بىر گەپ بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر، ئەۋلىيا، مۇتتەقى، مۇئمىن بولغان كىشىلەر ھەممە نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ياخشى كىشىلەرنىڭ چۈشى قانداق بولىدۇ؟ ياخشى ئادەم مۇشۇنداق تەقۋا، مۇتتەقى، ئوبدان ئادەمنىڭ كۆرگەن چۈشى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، لەقەد سەدەقەللاھۇ رەسۇلەھۇ رۇئيا بىل ھەق لەتەدخۇلۇننەل مەسجىدەل ھارام ئىنشائاللاھۇ ئامىنىنە مۇھەللىقىنە رۇئۇسەكۇم ۋە مۇقەسسىرىن لا تەخافۇن فەئەلىمە ما لەم تەئلەمۇ فەجەئەلە مىن دۇنى زەلىكە فەتھەن قەرىبەن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابىدۇر دەپ بۇ ئايەتنى كەلتۈرۈشى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سالىھ بىر كىشى بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدىكى كۆرگەن چۈشىنىڭ ئۆزىدە، مانا ئەمەلىيەتتە ھۇدەيبىيەدىن كېيىن، مانا ئۇزاق قالماي بىر پەتھىنى ئاللا تائالا سىلىگە نېمە قىلدى؟ ئۇنى مانا ئاشۇنداقچۇ قىلدى. دېگەندىن كېيىن شۇ پەتھى ھۇدەيبىيە يىلىدىن كېيىن ئاندىن كېلىشىمنى قىلىپ، كېلەر يىل كېلىدىغان بولۇپ، مانا 10 يىل مۇشۇنداق ئۇرۇش توختىتىپ ئاشتاق قاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خەيبەردىن ئىبارەت بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزى پەتھى قىلىشچۇ نېسىپچۇ بولغان. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ چۈشتە كۆرسىتىپتىكەن. مانا ئاللا تائالا شۇنداق دېدى. جەزمەن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرگە مانا رۇئيانىڭكى ئۆزىنى ئەمەلىيەتكە ئۇيغۇن ھالەتكە تەستىقچۇ قىلدى. راستقا چىقاردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، ئاشۇ نېمىنىڭكى ئۆزىدە، ئاشۇ ھۇدەيبىيەگە ئاشۇ ھەج ئۆمرە قىلىمىز دەپ ماڭغان ۋاقىتتا چۈش كۆرۈپتىكەن. شۇ چۈشنىڭكى ئۆزىدە ئەمەلىيەت شۇ يەرگە كىرىپ ئاشۇ دەپ بەردى ئەمدى. بۇ يەرگە كەلگەندە مۇشۇنداق بىر مەزمۇندا چۈش قاندى. شۇ يەردە مۇنداق بولدى، ئۇنداق بولدى، مۇنداق بوپتۇ دەپ شۇنداق بىر چۈش كۆرگەندىن كېيىن ئەمەلىيەتتە يولى توسۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە چۈش كۆرۈپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن كېيىن بىر ياخشىلىقنىڭ بىر نەرسە كېلىدىغانلىقىنى كۆرۈپ، ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن بۇ نېمە چۈشىدە كۆرىدۇ، ياخشى بىر ئىش بولىدىكەن دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا شۇ كۆرگەن چۈشىڭىزنى ئەمەلگە ئۇيغۇن قىلدى سېنى. قانداق قىلدى؟ مانا ئاشتاق بولدى. ئۇنىڭدىن كېيىن نېمىنى، خەيبەردىن ئىبارەت بولغان ئا جاينىڭ ئۆزىنى ئاللا تائالا پەتھى قىلىپ بەردى دەيدۇ. مانا قانداق؟ جەزمەن كىرىسىلەر مەسجىدى ھەرامغا، ئىنشائاللا. پەيغەمبەر ئاشتاق كۆرۈپتىكەن. ئاشۇ ھەرەمگە بېرىپ، چۈشۈپ، چۈشۈپ، ئاشۇ تاۋاپ قىلغان بىر چۈش ئەمدى شۇ. بۇنى ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەمەلىيەتتە بۇنى شۇ قىلغان. قىلغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇ سەن چۈش كۆرگەندە بىز ئەمەلىيەت قىلىپ بەردۇق دېدى. مانا خاتىرجەم بولغان ھالەتتە، چۈشۈرگەن ھالەتتە سېنىڭ بېشىڭنى ۋە قىسقارتقان ھالەتتە. مەيلى قىسقارتىپ، بەزىنى قىسقارتىپ، بەزىنى چۈشۈرۈپ، مۇشتاق قانادا خاتىرجەم، ھېچقانداق بىر دۈشمەننىڭ نېمىسى بولمىغان ھالەتتە، ئاللا تائالا سېنىڭ كۆرگەن چۈشۈڭ ئەمەلىيەتتە مۇشتاق شۇ راست قىلىپ بەردى. قورقمايسەن، ھېچقانداق بىر كىشى نېمە قىلماسا قورقمايسەن. ھا، بېسىۋالامدۇ، ئۆلتۈرەم دېمەيسەن. مانا بىلدى ئاللا تائالا، سىلەر بىلمىگەن نەرسە ئاللا نېمە قىلدى؟ بىلدى. بەرگەنلىكى بىلدى. بىلگەندىكى قىلدى ئاللا تائالا بۇنىڭكى دۇنىدىن. يەنى ھۇدەيبىيە يىلىدىكى قىلغان بۇ ئىشنىڭكى باشقىسىدىن سىلىگە پەتھى قەرىب قىلىپ بەردى. پەتھى قەرىبكى، پەتھى قەرىب قاۋۇ يېڭىدىن يېقىن بىر ئازاد قىلىش. ئۇ قاۋۇ پەتھى قىلىش، يەنى خەيبەرنىڭ ئۆزىنى پەتھى قىلىشتىن ئىبارەت بۇنى قىلىپ بەردى. چۈشنىڭ ئۆزىدە ئىشلەپ كۆرگەندىن كېيىن بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن قىلىپ مۇشتاق قىلىپ بەردى. مانا ئاللا تائالا مۇشتاق قىلدى ئەمەسمۇ ساڭا دەپ ئاللا بۇ ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئىمتىھان، يەنى مىننەت قىلىپ ئېھسان قىلغان دەرىجىدە بۇ گەپنى دەۋاتىدۇ. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ياخشى بىر كىشى بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بۇنداق ئىشنىڭكى بولۇشىنىڭ ئۆزىنى مانا ئەمەلىيەتتە چۈشىدىچۇ كۆرگەن. كۆرگەندىن كېيىن ئاللا تائالا بۇ چۈشىدە كۆرگەن ئىشنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتتە بولغاندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق ئۇنى رەسمىي تەستىقلاپ، مانا رەسمىي بولىدىكەن دەپ نېمە قىلىپ بەرگەن ئۇنى دەپچۇ بەرگەن. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەررۇئيال ھەسەنەتۇ من الرجل الصالح جزء من 46 جزءا من النبوة دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە رۇئيا ھەسەنە دەپتۇ. ئەمدى رۇئيانىڭ ئۆزى بۇ ھەدىستە كېلىشىچە، بىرسى رۇئيا سالىھە، يەنە بىرسى رۇئيا سادىقە، يەنە بىرسى رۇئيا ھەسەنە دەپ كېلىدۇ. ئۈچ خىل تەلەپپۇز بىلەن. بۇ يەردە ھەممىسىكى ئەمدى ئىشلىتىۋاتقان تەلەپپۇز ئۇمۇنداق ئايرىم-ئايرىم بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ماھىيىتى ھەممىسى نېمە؟ ئوخشاش. مەنى ياخشى چۈش دېگەن گەپمۇ شۇ، راست چۈش دېگەن گەپمۇ شۇ، گۈزەل چۈش دېگەن گەپمۇ شۇ. ئەمدى ئۇنىڭ تەلەپپۇزى ھەر خىل. ئەمما ئۇنىڭكى ماھىيىتى، ئۇنىڭكى مەزمۇنى ئوخشاش. نېمە ئوخشاش؟ يەنى ياخشى بولسا ئوبدان بولىدۇ، گۈزەل بولىدۇ، گۈزەل بولسا ئوبدان بولىدۇ، راست بولىدۇ ئەمدى. ياخشى بولغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ياخشى كىشىدىن بولغان گۈزەل چۈشنىڭ ئۆزى، مانا پەيغەمبەرلەرنىڭكى، مانا 46 پارچىسىدىن بىر پارچىدۇر دېدى. مانا 46 پارچىسىدىن، 46 پارچىدىن بىر پارچىدۇر. ئۇ نېمىدىن ئىدى؟ نۇبۇۋۋەتتىن ئىدى. نۇبۇۋۋەتتىن بىر پارچىدۇر. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ياخشى كۆرگەن ئادەمنىڭكى، ياخشى بولغان كىشىنىڭكى كۆرگەن چۈشى، پەيغەمبەرنىڭكى بىر نېمە، پەيغەمبەرلىكى بار. ئۇ پەيغەمبەرلىك قاۋۇ، مانا ئەمەلىيەتتە ئاللا تائالادىن جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق مۇھەممەد پەيغەمبەرگە كېلىدۇ. كەلگەندىكى ئۇ پەيغەمبەر بولىدۇ. بۇ باشقا. بۇ باشقا بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەرلىكتىن مانا ئۇنىڭكى بىر نېمىسى بار، پارچىسى بار. ئۇنى 46غا بۆلسەك، ئۇنىڭكى بىر پارچىسى بولىدۇ. يا شۇنىڭ تەڭ كېلىدۇ. 40نىڭكى، بەزى رىۋايەت ئۆزىدە 20 نەچچە، بەزى 70 نەچچە، بەزى 50 نەچچە دېگەن رىۋايەت بار. ئىمام بۇخارىينىڭ بار، سەھىھ بۇخارىيدا كەلتۈرگىنى 46. بۇ يەردە 46 دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئۇ ياخشى كىشىنىڭكى كۆرگەن ئۇ چۈشنىڭ ئۆزى پەيغەمبەرنىڭكى كۆرگەن چۈشىگە ئوخشاش پەيغەمبەركەن ئەمەس. بۇ شۇ پارچىدىن بولغان بىر پارچە دېگەن بولغان پارچە ئۇنىڭ باشقىسى دېگەن گەپ بولىدۇ. باشقا ئۇنىڭكى، يەنى بۇ يەردە پەيغەمبەرنىڭكى 46 پارچىسىدىن بىر پارچە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ 46 پارچىسىغا ئوخشايدىغان ئاش پەيغەمبەرنىڭ چۈشىگە ئوخشاش، ئاشۇنداق راست، ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئاشۇنداق بولۇپ قالىدۇ. شۇنىڭكى بىر پارچىسى قانداقكى، بۇ پەيغەمبەرنىڭ چۈشىمۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن، راست، ئۇ ھېچقانداق چۈش يالغان ئەمەسكەن. ياخشى ئادەمنىڭكى كۆرگەن چۈشىمۇ ئاشۇنداق ئەمەلىيەتكە ئۇيغۇن، راست بولىدىكەن. ئۇ ئەزغاسۇ ئەھلامىن ياكى كازىب بولغان چۈشچۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ راست. بۇ نېمە؟ ئۇ ھەق دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزىلەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 46 دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇشىنىڭكى نېمىسىنى، بۇ يەردە ئۇنى تەپسىر قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 23 يىل مۇددەتتە پەيغەمبەر بولغاندىن كېيىن، بۇ يەردىكى 23 يىلنىڭكى ئىككىگە بۆلۈپ، شۇنى ئىككىگە بۆلۈپ ئارقىلىق 46 بولىدۇ. 46 بولغاندىن كېيىن، 46نىڭكى باش تەرىپىدە پەيغەمبەر 5-6 ئاي دېدى. 5-6 ئاي بولغاندىن كېيىن، 5-6 ئاينىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈش كۆردى. شۇ كۆرگەن چۈشنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولدى. ئانداق بولغاندىن كېيىن، ياخشى ئادەمنىڭكى كۆرگەن ئاش چۈشنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر بۇ ئىشنىڭكى ئالدىدىكى 6 ئاي دەۋرىدىكى چۈشكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ نېمە ئۇ؟ راست. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جەرياندا كۆرگەن چۈشنىڭ ئۆزى، قانداقكى تاڭنىڭ ئۆزى قانداق ئاش ئوپئوچۇق بولغاندەك، مانا رەسمىي بولغاندەك ئاشتاقچۇ بولىتتى. ئۇنداق بولغاندىكىن ياخشى ئادەمنىڭ چۈشىمۇ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. بەزىلەر مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزىلەر بۇ چۈشنىڭكى ئۆزىنى 26 دېگەن رىۋايەتمۇ بار. بەزىلەردە 50 نەچچە، بەزىلەر 70 نەچچە دېگەن رىۋايەتلەرمۇ بار. لېكىن ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلغىنى 46 ئىكەن. يەنى 46 دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 23 يىل بولغان بولسا، ھەر بىرسىنىڭ ئۆزىنىڭ ئىككى پارچىغا بۆلسەك 46 بولىدۇ. شۇ ئىككى پارچە بۆلگەندىن كېيىن ئۇنىڭكى ئىككى پارچە بۆلگەن 6 ئاي بولىدۇ. 6 ئاي بولغاندىن كېيىن 6 ئاينىڭكى ئاش ئىچى، يەنى 5-6 ئاي دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشچۇ كۆرگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ياخشى كېلەر كىشىلەرنىڭ كۆرگەن چۈشى شۇنىڭغا ئوخشايدىغان چۈش دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن. ئەر-رۇئيا مىنەللاھى تائالا. مانا چۈش ئاللا تائالا تەرەپتىندۇر دېگەن، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى چۈشنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرەپتىن، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك چۈش ئىككى. بىرسى بۇ ياخشى چۈش. بۇ ئاللا تائالا تەرەپتىن بولۇپ، ئاللا تائالا مانا ئۇ كىشىنى شۇ ئۇخلىغان ۋاقتى ئۇ ئادەمگە كۆز سالغان بىر پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق ئۇ ئادەم ۋۇجۇدىدا ئۇنىچۇ كۆرىدىغان گەپ. بۇنى بۇ ئاللا تەرەپتىن كەلگەن چۈش بولىدۇ. بۇ چۈشنىڭ ئۆزى ئەمەلىيەتتە قانداق بولغان بولسا، ئۇ شۇنداقچۇ بولىدۇ. مانا، ئۇ ئادەم قانداق چۈش كۆرگەن بولسا، ئەمەلىيەتتە شۇنداق بولىدىغان گەپ. يەنە بىر چۈش بار. بۇنى قارىتا ئەمدى، چۈنكى ھەممە نەرسىنىڭكى ئىگىسى ئاللا بولغاندىكىن، ئەمدى يەنە بىر چۈش بار. بۇنى قارىتا ئۇ ئىنساننىڭ ئۆزى ئەگەر يامان ئەسكى چۈش بولغان بولسا، ئاللا تائالا بۇنى ئىرادە قىلماقچى بولغان بولسا، ئۇنى قارىتا ئاندىكى شەيتاننى، ئۇنى ۋەسۋەسە، قانداقكى ئەمەلىيەتتە شەيتان مانا ھاياتى دۇنيادىن بىزنى مۇشۇنداق ئېزىقتۇرۇپ، ۋەسۋەسە قىلىپ، ئاشتاق قىلغاندەك، ئۇ چاغدا ئۇ ۋاقىت ئۆزىدە ئاشتاق شەيتانلارنى ئەۋەتىش ئارقىلىق ئاللا تائالا ئۇنىڭ يامان چۈشىنى كۆرسىتىدىغان گەپ. بۇ ئىككى خىلچۇ بولىدۇ. شۇڭا ما گەپنى قوشۇش شۇ. دېدى بۇ ئىبن سەئىد، ئاڭلىدىم مەن ئەبۇ سەلەمەدىن، ئاڭلىدىمكى، دېدى ئەبۇ سەلەمە، ئاڭلىدىم مەن ئەبا قاتادە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ ئاڭلىدىم. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «الرؤيا من الله والحلم من الشيطان» دەپتۇ. ياخشى چۈش، چۈش دېگەن ۋە ئەرەب تىلىدا ئەمدى بىرسى رۇئيا دەپ ئاتىلىدۇ، يەنە بىرسى ھۇلۇم ياكى ھۇلۇمۇ دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ھىلمۇ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مەنىسى باشقا بولىدۇ. ھۇلۇم دەپ ئۇنىڭكى نېمىسى پەش بىلەن كەلگەن چۈش بولىدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھەر ئىككىسى چۈش دەپ تەرجىمە قىلساقمۇ، لېكىن ئەرەب تىلىدا ئاتىلغان ۋاقتىدا بىزنىڭكى دىنىي كىتابلارنىڭ ئۆزىدە بۇ نېمە ئىككى خىلغا ئايرىلىدۇ. بىرسى ياخشى چۈشنىڭ ئۆزى رۇئيا دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن يامان چۈش بولغان بولسا ھۇلۇم، ھۇلمۇ دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ياخشى چۈش ئاللا تائالا تەرەپتىن كېلىدۇ. يامان چۈش بولسىچۇ، ئۇ شەيتان تەرەپتىن كېلىدۇ دەيدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭكى جەزمەن ئەبۇ سەئىد ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار بىر چۈشنى كۆرسىكى، ئۇنى ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەن بىر چۈشنى كۆرگەن بولسا، ۋاي، كۆڭلى راھەت، ۋاي دەپ. ئاشتاق قىلغان بولسا، گەپ شۇنىڭ ئۆزى ئەمەستۇر، بۇ چۈش ئاللا تائالا تەرەپتىن بولغاندۇر. يەنى ئاللا تائالا تەرەپتىن بولغاندۇر دېگىنىم، يەنى ئاللا تائالانىڭكى، ئاللاغا مەنسۇپ بولغان شۇ زات تەرىپىدىن ئۆزى پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق قىلىنغان نېمە بۇ چۈش دېگەن گەپ. نېمە ئۇ چۈش؟ ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالاغا مانا كۆرگەن چۈشكە ئاساسەن نېمە قىلسۇن؟ ئاللاغا ھەمد ئېيتسۇن. ئەلھەمدۇلىللا دېسۇن. بۇ نېمە؟ مانا ياخشى كۆرگەن چۈش، ياخشى چۈش كۆرگەن ۋاقتىمىزدا دەيدىغان دۇئانىڭ ئۆزىچۇ مۇشۇ. ۋە ئۇنى ئاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەملەرگە، خالىغان ئادەمنىڭ ئۆزىگە نېمە قىلىپ بەرسۇن ئۇنى؟ ئۇنى سۆزلەپ چۈشۈپ بەرسۇن. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭكى باشقىسى كۆرسە، يەنى ياخشى چۈشنىڭكى باشقىسى بولغان ئەسكى چۈشنى كۆرگەن بولسا، ئۇ غەيرىي نېمە دېدى، سەت كۆردى دېگەندەك كۆڭلى ياقتۇرمايدىغان، خاپىلىق، مۇشتەك كەلگۈدەك بىر نېمە ئىكەن، ئۇ چۈشكەن. شۇنداق بىر چۈشنىڭ ئۆزىنى ئۇ ئادەم كۆرگەن بولسا، مانا بۇنداق چۈشنىڭ ئۆزى شەيتان تەرەپتىن كەلگەن چۈشتۇر. چۈنكى نېمە؟ ئىنساننىڭكى ئەشەددىي دۈشمىنى بولغان، قانداقكى بىزنىڭكى بۇ، مۇشۇ ھاياتىمىزنىڭ ئۆزىدە، رېئال دۇنيانىڭ ئۆزىدە بىزنىڭكى پۈتۈن ئەمەللىرىمىزنىڭ ھەممىسى مۇداخىلە قىلىپ، ئۇنىڭغا زىيانكەشلىك، دۈشمەنلىك قىلغاندەك، ئۆلگەن نېمە دېگەن، ئۇخلىغاندىن كېيىنمۇ، ئاشۇ كۆرگەن چۈشىمىزنىڭ ئۆزىگە مۇداخىلە قىلىپ، شەيتاننىڭ ئۆزى بىزنى خەپ قىلىدىغان تەرىپىدە تۇرىدىغان گەپ. خەپ قىلىدىغان تەرىپى بولغان. قانداق قىلىپ بۇنى، مەن بۇنى رەسۋا، قانداق خاپا قىلىپ قالار، ئاچچىقىنى كەلتۈرەرمەنكى، قانداق قىلىپ بۇنى خاپا قىلارمەنكى دەيدىغان نېمىدە يۈرىدىغان گەپ. بۇ ئەمەلىيەتتە شۇنداق قىلىدۇ زادى يەنە. بىز بىردەم ۋارقىرايمىز، جارقىرايمىز، بىردەم خاتا ئىشنى قىلىپ قويىمىز، دەپ قويىمىز. يا ھېسسىياتقا، يا ئاچچىققا تايىنىپ، ھو دەپ ئاشتاق قىلىمىز. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئېتىقادىمىز، پىكرىمىز، ھېسسىياتىمىز ھەممىسىگە قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا قاننىڭكى، مانا بەدەننىڭكى، بەدىنىمىزدىكى بارمىغان يەردىچۇ يوق. ئۇنداق بىر يېرىچۇ يوق. چۈنكى قاننىڭ ئۆزى پۈتۈن بەدەندىكى ھەر بىر پارچە جۈزئىنىڭكى ئاساس غىزاسى نېمە؟ قان. مەيلى باشىمىزدىكى تۈك بولسۇن، بەدىنىمىز تۈك بولسۇن، ھەممە يەرگە قاندىن ئاشۇ نېمە ئالىدۇ؟ ئوزۇق شۇ ئالىدۇ. شۇ قان ئاشتاق بارغاندەك، سىلىنىڭكى چوڭ-كىچىك، مەيلى مۇھىم، مۇھىم ئەمەس، ھەر قانداق ئىش، يامان، ئەسكى، ھەممە ئىشنىڭكى ئۆزىگە شەيتان مۇداخىلە قىلغان گەپ. مانا ئىمانىمىزغا مۇداخىلە قىلىدۇ، پىكرىمىزگە، ئىبادىتىمىزگە، نامىزىمىزغا، مانا ئاشۇ جىھادىمىزغا، مانا ئوقۇغىنىمىزغا، ئوقۇتقىنىمىزغا، سۆزلىگىنىمىزگە، گۈزەللىكىمىزگە، ئاشۇ ئەسكىلىكىمىزگە، سەتلىكىمىزگە، ھەممىسىگە مۇداخىلە قىلىپ، ئاشۇ يەردىن ئۇ ئادەمنى تۇتۇپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ ئۇ چاغىمىزدا گۇناھ مەسىيەتكە سېلىش ئارقىلىق پىتنىگە سالىدۇ دەيمىز، يەنى شۇنداق قىلىشقا ئارقىلىق سىمىزىدىغان گەپ. شۇ ئازدۇرىدىغان گەپ. قەيەردىن تۇتۇۋالامەنكى دەپ ئاشۇنداق تۇرغان گەپ. تۇرغاندىكىن بۇ شەيتاننىڭ ئۆزى مۇشۇنداق خاپا قىلىشتىن ئىبارەت بولغان ئىش بولغاندىكىن، ئۇخلاپ قالغان ۋاقتىمىزدىمۇ شەيتاننىڭ ئۆزى شۇنىڭ كۆرۈشكە كۈچەيدىكەن. چۈنكى ئۇ دۇنيادىن بېرى دۇنيا ئايەتلىك ئالەمنى مىسال قىلغان، ئۇ شەيتان ئۇنى كۆرىدۇ. ئۇنىچۇ بىلىدۇ. ئەمما بىزچۇ بىلمەيمىز. بىز پەقەت ماددىدىن ۋە تۇپراقتىن ياراتقاندىكىن تۇپراققا ئائىت بولغان بۇ نەرسىنىچۇ بىلىمىز. ئۇ نەرسىنى بىلمەيمىز. ئانداق بولغاندىكىن شۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا پانا تەلەپ قىلسۇن، بۇ ئادەم شۇ شەيتان تەرەپتىن كۆرگەن يامان چۈشنىڭكى ئەسكىلىكىدىن ئاللاغىچۇ سېغىنسۇن. نەئۇزۇبىللا مىن زالىك دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن سول تەرەپكە ئۈچ قاتارچۇ تۈكۈرۈپ مانا مۇشتاقچۇ قىلسۇن. ۋە دېمىسۇن بۇ ئادەم ئۇ چۈشنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە دېمىسۇن دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىككىنچى بىر ئادەم دەپ قالغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئاڭلاپلا، ئەگەر ئاغزىدىن ئا گەپ چىقىپ قالسا، ئەمەلىيەت بولۇپ قالغان گەپ. چۈنكى بۇ چۈشنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇ ئىككىنچى بىر ئادەم دېمىگەن ۋاقىت ئۆزىدە زەرەر قىلالمايدۇ بۇ چۈش ئۇ ئادەمگە. ئەگەر ئۇ ئىشنى قىلمىسا، مانا نېمە قىلمىسا، ئۇ چاغدا سول تەرەپكە تۈكۈرۈپ، نەئۇزۇبىللاھى مىن زالىك، ئەئۇزۇبىللاھى مىن زالىك، ئاللادىن مانا سېغىنىپ دۇئا قىلىپ ئۇنداق قىلمىسا، ياكى ئۇ ئادەم ئۇنى دېسە بىر ئادەم ئۆزىگە، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ئا چۈشنىڭ ئۆزى زەرەر قىلىپ قېلىپ، شۇ چۈشتە قانداق بولغان بولسا، شۇنچە كۆرۈپ قالىدۇ. ئۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن، بۇنى قانداق قىلىمەن دەپ ئىش پۇشۇپ ئەمەس. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن مۇشۇ ئۇسۇل بويىچە مۇشۇنى قىلىمىزچۇ، مۇشۇنداق قىلساقچۇ بولىدۇ ئەمدى. باب الرؤيا الصالحة جزء من 46 جزءا من النبوة. بۇ بىر بابتۇر. ياخشى چۈش مانا 46 پارچىدىن بولغان بىر پارچىدۇر نۇبۇۋۋەتتىن. يەنى نۇبۇۋۋەتنىڭ ئۆزى 46 پارچىغا بۆلۈنىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ 46 پارچىنىڭ بىر پارچىسى بولغان، يەنى 6 ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىي كېلىشنىڭ ئالدىدا ئاشۇنداق چۈش كۆرەتتى. شۇ چۈشنىڭكى ئاشۇ، ئاشۇنىڭغا ئوخشايدۇ بۇمۇ. ياخشى چۈش، شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى چۈشنى كۆرەتتى. ئۇنداق بولغاندىكىن ياخشى چۈش ئاشۇنىڭغا ئوخشاش ھەق، مانا راست بولۇپ چىقتى. مۇشۇمۇچۇ؟ شۇ، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئەبى قاتادە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياخشى چۈش ئاللا تائالا تەرەپتىندۇر. ۋە يامان چۈشنىڭ ئۆزى شەيتان تەرەپتىندۇر. قاچانكى بىر ئادەم يامان چۈش كۆرۈپ قالغان بولسا، ئۇ ئادەم شۇ يامان چۈشنىڭكى ئۆزىدىن پانا تەلەپ قىلسۇن ئاللاغا. سېغىنسۇن. ۋە تۈكۈرسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ سول تەرىپىگە. شۇنداق قىلغان ۋاقتىدا بۇ يامان چۈشنىڭ ئۆزى بۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ زەرەرچۇ قىلالمايدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر سەنەد باركەن بۇ يەردە. بۇ ھېلىقى يەھيا ئىبنى، ئابدۇللا ئىبنى يەھيا ئىبنى ئەبى كەسىردىن كېيىن گېپى ئىكەن. يەنە ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، ئابدۇللا ئىبنى يەھيا. يەنى، يەھيا ئىبنى ئەبى كەسىردىن دېدى ئۇ ئاتىسى. ھەدىس بايان قىلغان ئابدۇللا ئىبنى ئەبى قاتادە ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىس ئوخشىشىنى دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئەنەس ئىبن مالىك، مانا ئۇبادەتۇ سامىت رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇ كىشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۆمىننىڭكى كۆرگەن چۈشى 46 پارچىدىن، پەيغەمبەرلىكتىن 46 پارچىنىڭكى بىر پارچىسىدۇر. دەيدۇ ئەمدى. ئايەت دېگىنىمىزگە ئوخشاش. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: مۇئمىننىڭكى كۆرگەن چۈشى پەيغەمبەرلىكنىڭكى 46 پارچىسىدىن بولغان بىر پارچىدۇر، دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى سابىت، ھۇمەيد، ئىسھاق ئىبن ئابدۇللا، شۇئەيب، ئەنەستىن رىۋايەت قىلىدۇ. ئەنەس بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەتچۇ قىلغان. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ سەئىد ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ياخشى چۈشنىڭكى ئۆزى مانا 46 پەيغەمبەرلىكتىن بولغان 46 پارچىسىدىن بولغان بىر پارچىدۇر، دەيدۇ. ئەمدى مانا ئايەتتە دېگىنىمىزدەك ئىمام بۇخارىيدىن رىۋايەت قىلغان بۇ ھەدىسنىڭكى ئاساسى ھەممىسى نېمىدۇر ئۇ؟ ھەممىسى 46. لېكىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئايەتتە دېگىنىمىزدەك بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە 20 نەچچە، بەزى 40، 30 نەچچە، يەنە بەزى 70 نەچچە دەپ مۇشۇنداق ئوخشىمىغان رىۋايەتلەرچۇ بار. ئەمدى بۇنداق ئوخشىماسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يا چۈش توغرىلىق شۇنداق تەھلىل نېمىگە ئاشۇنداق ئوخشىمىغان گەپ. ھەر بىر دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ماكانغا قاراپ، يا نېمىگە قاراپ ئاشۇنداقچۇ دېگەن گەپ. بۇنى ئاندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى مانا بىزگە مۇشۇنداق مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى كىتابتا يېزىپ بىزگىچۇ يەتكۈزگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. بابۇل مۇبەششىراتى. مانا بۇ مۇبەششىراتنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى نېمە؟ مۇبەششىرات. مۇبەششىرات دېگەن گەپ بەششەرە يۇبەششىر تەبشىر. خوش قىلدى، خوش بېشارەت بەردى دېگەن گەپ. يەنى خوش بېشارەت بەرگۈچى چۈشلەرنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى چۈشنىڭكى نېمىسى؟ مانا ئايەتتە دېگىنىمىزدەك كەلگۈسىدە بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى قانداق ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئۇ توغرىلىق ئۇ ئادەمنىڭ ئۆزى چۈشتە كۆرگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم چۈشتە ئاشۇ نەرسە كۆرسە، ئەمەلىيەتتە بۇ ئويغانغاندىن كېيىن ئۇ ئىشنىڭ ئۆزىچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ چۈشنىڭ ئۆزى ئەنە ئىككى خىل بولىدۇ. بىرسى خاپىلىق، يەنە بىرسى نېمە؟ خۇشاللىق. خۇشاللىقنىڭ ئۆزىدە ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ بىشىر دەيدۇ. بۇشرا دەيدىغان گەپ. چۈنكى بىشىرنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى تېرە دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ تېرىنىڭ ئۆزى بىر ئادەم خۇشال بولسا، تۇنجى قېتىم بۇ ئادەم ئاشكارا بولغان نەرسە نېمە؟ يۈزىنىڭكى تېرىسى. يۈزىنىڭكى تېرىسى ۋىللىدە ئاشۇنداق ئۆزگىرىش بولغان بۇ ئېتىبار بىلەن شۇ خۇشال خەۋەرنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئاشۇنداق يەتسە، ئۇ خەۋەرنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى ئەرەب تىلىدا بۇشرا دەپ ئاتالدى. ما يەردە ئەمدى ئەل مۇبەششىرات دېگەن گەپ، يەنى ھەر خىل ئوخشىمايدىغان مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى، ياخشى ئادەمنى خۇشال قىلىدىغان، كەلگۈسىدە ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن دەپ خۇشال قىلىدىغان ئاشۇنداق چۈشلەرنىڭ نېمىسى ئۈستىدىكى باب. بۇ چۈشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ياخشى ئادەم بولغان بولسا، كەلگۈسىدىن قانداق ئىش بولىدىغانلىقىنى ئۇ ئادەم ئالدىن ئالا خۇشالچۇ قىلغان گەپ. خۇشال قىلغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئىشنىڭكى ئۆزى نېمىدىن ئۇنى مانا رۇئيا مۇبەششىرات دەپ مۇشۇنداقچۇ ئاتىدى. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، لەم يەبقا مىنەن نۇبۇۋۋەتى ئىللەل مۇبەششىرات دەپتۇ. قالمىدى پەيغەمبەرلىكتىن پەقەت مۇبەششىراتلارچۇ قېلىپ قالدى دەپتۇ. ئەمدى مۇبەششىرات، يەنى پەيغەمبەرلىكتىن پەقەت مۇبەششىرات قېلىپ قالدى دېگەن گەپ. پەيغەمبەرلىكنىڭكى ئىز-ئىزلىرىدىن، ئۇ قانداقتى؟ پەيغەمبەرنىڭ بېشى نېمىسى؟ ئاشۇ ياخشى چۈش كۆرۈشتى. ياخشى چۈش كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەرنىڭ بىر پارچىسى بولدى. شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئىشىنىڭكى ئىچىدىن پەقەت مۇبەششىرات قالدىكى، ئۇنىڭدىن كېيىنكى ۋەھىينىڭكى ئۆزى نېمە؟ ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇ ئىقرا دېگەن ئاشۇ ئايەتنى چۈشۈشى باشلاپ 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە، مانا 22 يېرىم يىل دەيلى. 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئاشۇ ئايەتنىڭكى چۈشۈشى، مانا ھەر خىل مانا ۋەھىي ۋە ئۇنىڭدىن باشقا غەيرىي مەتلۇ دېگەن شەكىل چۈشۈشى ئۈزۈپ بۇنى توختىدى. ئۇ توختاپ ھەم ئۈزۈلدى. ئۇنىڭدىن كېيىن نېمە كەلمەيدۇ؟ پەيغەمبەرچۇ كەلمەيدۇ. پەيغەمبەر مەن بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمما پەيغەمبەرنىڭكى ئالدىدىكى بولغان ئاش مۇبەششىراتتىن ئىبارەت بولغان ئاش چۈشنىڭ ئۆزىچۇ يەنە داۋاملىشىدۇ. داۋاملىشىپ، ئۇنىڭدىن كېيىن ياخشى، مۇتتەقى، سالىھ، ئاشۇنداق ئەر-ئاياللارنىڭ ئۆزىگە، مانا ۋەلى، ئەۋلىيالارنىڭ ئۆزىگىچۇ چۈشىچۇ بوپ تۇرىدۇ. بوپ تۇرۇش ئارقىلىق ئاللا تائالا بۇ ئادەمنى ئاندىن كېيىن داۋاملىق نېمە قىلغان گەپ؟ ئاشۇنداق خۇشال قىلىپ تۇرغان گەپ. ئۇنى قاراپ نېمە قىلىدۇ؟ ۋاي، مېنىڭ كەلگۈسىم ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، ھە، مەن ئانى كىرىپ قارىغان چاغدا مېنىڭ ئەھۋالىم ئۇ دۇنيا ياخشى بولىدىغان گەپ. جەننەتكە كىرىدىغان ئوخشايمەن، جەننەتكە كىرگۈدەكمەن. ما مۇنداق بوپتۇ، مۇنداق بوپتۇ. بۇنى قاراپ جەننەتكە قوشۇلۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى قوڭ شۇنداق يايراپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. مانا مۇشۇ دېگەنگە شۇ نېمە گەپ بولىدۇ؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار. مۇبەششىرات دېگەن نېمە؟ ئەسلى مۇبەششىرات ئەرەبچە بىر گەپ. لېكىن ما ساھابىنىڭ ئۆزى بۇنى بىلىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ لۇغەت مەنىسى ئۆزى خوش، نېمە؟ خۇشال قىلىدىغان نەرسە دېگەن گەپ. خۇشال قىلىدىغان نەرسە دېگەن بولغاندىكىن بۇ ئومۇمىي بىر گەپ. ئومۇمىي بىر گەپ بولغاندىكىن ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزى نېمىنى ئىرادە قىلماقچى، بۇ مۇبھەم. مۇبھەم بولغاندىكىن بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ دېگەن ئادەمنىڭ نېمىنى ئىرادە قىلغانلىقىنى ئاڭلىغان ئادەمنى بەزى بىلىدۇ، بىلمەيدۇ. ئۇنداق بىلمىگەن يەردە نېمە قىلىش كېرەك؟ مۇشۇنداق سوراش كېرەك. شۇڭا ما جەھەتتە نېمە قىلغان گەپ؟ ئۇنى سورىغان گەپ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەر-رۇئيا سالىھەتۇ. مۇبەششىرات دېگەن گەپ، يەنى ياخشى چۈشچۇ شۇ. يەنى دېگەن گەپ بولىدۇ. يەنى مەن پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ماڭا ياخشى چۈشچۇ بولىتى، بۇ كۆرگەن چۈشۈم ئۆزى ئەتىگەندە قانداق نېمە ئەينەن ئاش تاڭنىڭ ئۆزى كۈندۈزنى يورۇغاندەك ئاشۇنداق كەسكىن، ئاشۇنداق رەسمىي بولىتى، ئوپئوچۇق بولىتى. شۇنداق بىر نەرسە كېلىتى، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ كەپ قالىدۇ، ئۇنىڭدىن باشقىسى ھەممىسى نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى پەيغەمبەر نېمە؟ بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر كەلمەيدۇ. ئەمدى پەيغەمبەرنىڭكى ئالدىدا بولغان نېمە؟ رۇئيا سالىھدىن ئىبارەت بولغان ئاللانىڭكى بۇ رەھمىتى، مانا ئۆزىنىڭكى ياخشى بەندىلىرىنىڭ ئۆزىگە بۇنى دېيىۋېتىش ئارقىلىق روھىي دۇنيا بىلەن ماددىي دۇنيانىڭ تېخى ئالاقىسى ئۈزۈلمىگەنلىكىنى بۇنى نېمە قىلغان گەپ؟ ئۇقتۇرغان گەپ. مانا مۇشتاق نېمە قىلىپ قالىدۇ؟ كېپچۇ قالىدۇ. مۇشتاق بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق نېمە قىلدى؟ ئۇنى دېدى ئەمدى. ئەمدى بۇنى بۇنداق دېيىشىمىز، چۈنكى مۇبەششىراتنىڭ ئۆزىنى مۇشۇنداق تەپسىلچە قىلدى. لېكىن يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان ئائىشەمدىن رىۋايەت قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە لەم يەبقى بەئدى دېگەن بىر رىۋايەت باركەن. مەندىن كېيىن ھېچقانداق نەرسە باقى قالمىدى، پەقەت مۇبەششىرات قېلىپ قالدى دەيدىكەن. مۇبەششىرات قېلىپ قالدى دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىكى خوش بېشارەت دەۋاتتى. يەنى ھەر خىل كۆڭلى بىر يايراپ، خەدىچەم گەپ قىلدى، ئۇنى يايراپ مۇشۇنداق قىلدى. يەنى 5-6 ئاي. ئاشۇنداق چۈشىنى كۆز شۇ بولدى. شۇ قېلىپ قالدى دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىبن ئابباستىن رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا بېشى تېڭىق مۇشتاق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپ دەپتىكەن. دېيىش ئارقىلىق بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن گەپ يەنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئادەم ئۇقتۇرۇپ، ئەمدى مېنىڭكى پەيغەمبەر ئەمدى تۈگىدى، مېنىڭ ۋەزىپەم. بۇنىڭدىكى سىلىگە، مانا ھەر بىرىڭلارغا ياخشى ئادەم بولساڭلار، ئاللا تائالا سىلىگە ياخشى چۈشنى كۆرسىتىش ئارقىلىق مانا مۇشتاقچۇ ئىش بولىدۇ، دەپ مۇشتاققا نېمە باركەن؟ رىۋايەتچۇ باركەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.